أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الدنيا حلوة خضرة، وإن الله مستخلفكم فيها فينظر كيف تعملون. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇلار ئەبى سەئىد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن دۇنيا تاتلىقتۇر، يەنى شېرىندۇر، يېشىلدۇر، دەيدۇ ئەمدى. ۋە جەزمەن ئاللا سىلىنى خەلىپە، يەنى ئورۇنباسار، مانا بىر-بىرسىڭلارغا ئورۇنباسار قىلغۇچىدۇر شۇ دۇنيادا. ئانداق بولغاندىن كېيىن قارايدۇ ئاللا، قانداق ئەمەل قىلىسىلەر، دەيدۇ ئەمدى. مانا بىز مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭكى شۇ يەرگە كەلگەنتۇق تۈنۈگۈن. مانا ئاللانىڭكى ئىزنى بىلەن تۈنۈگۈن باشلىغان بولدۇق. بۇ بىرىنچى دەرس بولدى ئەمدى بۇ. ئەمدى بۇنىڭكى ئىككىنچى دەرسى. مانا ئەبۇ سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىگە كەلگەنتۇق مانا. ھازىر ئەمدى شۇ دەرسنىڭكى ئۆزىدىن باشلايمىز. ئەمدى تۈنۈگۈنكى دەرسىمىزدە نىكاھ دېگەن، ئۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە، شەرئىي مەنىسى نېمە؟ مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدا مانا نېمە دېدى؟ مانا بۇ توغرۇلۇق بىر قانچە ھەدىس ئالدىنقى دەرستە دەپ ئۆتۈلگەنتى. ھازىر ئەمدى يەنە بىر ھەدىسىگە كەلدۇق. بىرىنچى پەسىلنىڭكى، تېخى بىرىنچى پەسىل تۈگىمىگەنتى. مانا بۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دەيدىكى، جەزمەن دۇنيا تاتلىقتۇر، يېشىللىقتۇر. جەزمەن ئاللا سىلىنى بۇ دۇنيادا خەلىپە قىلغۇچىدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى مانا ھۇلۋەتۇن دېگەن، يەنى ھۇلۋ دېگەن ناھايىتى تاتلىق دېگەن گەپ، ئادەمنىڭكى مۇشۇ قەلبىي، روھىي تەرەپتە بەك تاتلىق تېتىيدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ھۇلۋ دەيدۇ. يەنە بىرسى ئاندىن خۇدرەتۇن. خۇدرەتۇن دېگەن بۇ يېشىل دېگەن گەپ، يەنى ھېسسىي، ماددىي تەرەپتىن بۇ يېشىل دېگەن گەپ بولىدۇ. يەنى دۇنيانىڭكى مۇشۇ ھاياتى دۇنيا. مانا قاراپ باقساق، مانا بۇ دۇنيانىڭكى پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسى بىرسى مەنىۋى تەرەپتىن لەززەت ئېلىش ئۈچۈن مانا مۇشۇنداق قىلىدىغان بىر ئىشلار. يەنە بىرسى ئاندىن كېيىن زاھىرىي تەرەپتىن بۇ كۆزگە كۆرۈنۈپ، بۇ ئادەمنىڭكى مانا ھەممىسىگە دېگۈدەك ناھايىتى يېشىل، چىرايلىق، مۇشۇنداق نېمە قىلىنىدۇ، كۆرسىتىلىدۇ. دۇنيا مانا مۇشۇنداق دەيدۇ ئەمدى. دۇنيانىڭكى مانا ئىنسانلارغا بولغان تەسىرى مانا ئىككى تەرەپتىن بولىدۇ. بولغاندىن كېيىن ئەمدى ئاللا تائالا سىلىنى بۇ دۇنيادا ئىستىخلاپ قىلغۇچىدۇر. يەنى ئىستەخلەپە، يەستەخلىپۇ، ئىستەپئەلە بابىدىن، يەنى خەلىپە قىلغۇچىدۇر. يەنى بىر-بىرسىنىڭكى ئورنىدا، بىرسىنى كەتسەڭلار، يەنە بىرسىنىڭكى ئورنىغا قىلىپ بەرگەتكۈچىدۇر. ياكى بولمايدۇ، ئاللا تائالا مانا سىلىنى ئۆزىگە ۋاكالىتەن بۇ يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ، مانا بۇ پلانېتنىڭكى ئۆزىنى، مانا ئۆزىنىڭكى بولغاندىن كېيىن ئۆزىگە ۋاكالىتەن سىلىنى خەلىپە قىلىپ، خەلىپە قىلىپ مۇشۇنداق قىلىپ نېمە قىلغۇچىدۇر؟ ياراتقۇچىدۇر. يەنى مۇشۇنداق نېمە قىلدى؟ سىلىنى ياراتتى. چۈنكى بۇ زېمىننىڭكى ھەممىسى مانا ئاللا تائالانىڭ مۈلكى بولغاندىن كېيىن، مانا ئاللاغا ۋاكالىتەن سىلى نېمە قىلىسەن، ما زېمىندىچۇ، سىلىچۇ ئۇنى باشقۇرۇپ، مۇشۇنداق مەنپەئەت ئېلىپ، مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلىسىلەن. ئاللا مۇشۇنداق قىلىپ نېمە قىلدى؟ ياراتتى. ياراتقان بولغاندىن كېيىن خەلىپە قىلىش. مانا بىر-بىرسىڭغا ياكى ئاللاغا ۋاكالىتەن ياكى بولمايدۇ، ئىلگەركى ئۆتۈپ كەتكەن، مانا مۇنقەرز بولۇپ كەتكەن بىر مىللەتلەر بولغان بولسا، شۇ مىللەتلەرنى ئاللا مۇنقەرز قىلىپ، ئۇنىڭكى ئورنىغا سىلىنى خەلىپە قىلدى. سىلى مۇشۇ يەر شارىدا ياشاپ، مۇشۇ يەر شارىنىڭكى ئۆزىدە مانا ماڭا ۋاكالىتەن ياكى ئىلگەركى ۋاكالىتەن ئىشلارنى قىلىپ، مۇشۇنداق تەمىر قىلىپ، مۇشۇنداق ھايات كۆچۈرۈپ ئۆتىسىلەر دەپ مۇشۇنداقچۇ قىلدى. قاندىن كېيىن ئاللا تائالا مانا بۇ خەلىپە قىلغاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئاللا تائالا مانا شۇ دۇنيادا سىلەر قانداق ئىش قىلسىلەر، سىلەرگە قارايدۇ. يەنى دۇنيانى ناھايىتى چىرايلىق قىلدى، بەك تاتلىق قىلدى. بۇ قىلىشنىڭكى ئۆزى سىلىگە نىسبەتەن بۇ ھەقىقىيچۇ ئەمەس. بۇ نېمە بۇ؟ بۇ بىر سىناق. بۇ بىر سىناق. سىناق بولغان بولغاندىكىن، بۇ دۇنيانىڭكى مانا ھەممە نەرسە سىلىگە نىسبەتەن ئىمتىھان. يەنى ئىمتىھان بولۇپ، مۇشۇ سىلىگە مۇشۇ نەرسە بىر بېرىپ باقاي، مۇشۇ دۇنيانى، مۇشۇ ئىنسانلارغا مانا قانداق ياشايدىكەن. مانا بۇ قانداق ياشاپ، بۇلىنىڭكى مەنىۋى ۋە ھېسسىي ۋە مەنىۋى ماددىي تەرەپتىن بۇلىنى ناھايىتى بەك ياخشى كۆرىدىغان. مانا مۇشۇ تەرىپىنى نېمە قىلغاي، ناھايىتى ياخشى كۆرىدىغان تەرىپى مانا مۇشۇنداق بولسۇن، بۇنىڭغا بۇ ئادەمنى بېرىلىپ كېتەمدۇ ياكى مەن ئاشۇ چىرايلىق كۆرۈنىدىكەن دەپ ئۇنىڭ لەززەت، شەھۋەت، ئۇنىڭدىن ھۇزۇر، ھالاۋەت ئېلىش ئۈچۈن مانا بۇنىڭ ئۈچۈن ياشامدۇ، قانداق قىلىدۇ؟ يا بۇنىڭ ئۈچۈن ياشاپ، ياكى ئاللا، ئاللانىڭ رەسۇلى بويىچە، دىن بويىچە ياشامدۇ؟ بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئاللا مانا مۇشۇنىڭ ئۈچۈن قارايدۇ سىلىگە. قانداق ئەمەل قىلىسىلەن دەپ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، فەتتەقۇد دۇنيا. دۇنيادىن نېمە قىلىڭلار؟ دۇنيادىن قورقۇڭلار. يەنى، فەتتەقۇ، ئىتتەقا، يەتتەقى دېگەن ئەسلى ئىۋتەقا، يەۋتەقىدىن بولۇپ، ئىپتەئەلە، يەپتەئىلۇ بابىدىن چىققان بولىدۇ. ئىپتەئەلە، يەپتەئىلۇ بابىدىن چىققان بولغاندىن بۇنى ئىتتەقا، يەتتەقى. مانا بۇ يەردە ئۆزەڭنى نېمە قىلىڭلار؟ مۇداپىئە قىلىپ قوغداڭلار دۇنيادىن. يەنى دۇنياغا بېرىلىپ كېتىپ، ۋاي بەك چىرايلىقكەن، بەك تاتلىقكەن، لەززەتكەن، شەھۋەتكەن. مەن بۇنىڭدىن لەززەت ئالاي، شەھۋەت ئالاي، مەن خوش بولاي، كۆڭلۈم خوش قالاي دەپ، مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن سىلىگە كېلىدىغان ھەر خىل بىر نېمە بار، بالايىئاپەت، مۇسىبەت، مۇشۇنداق قىيىنچىلىق، ئازاب-ئوقۇبەت بار. مانا بۇنىڭكى كېلىشىنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن سىلى نېمە قىلىڭلار؟ بۇنىڭدىن بىر قورغان، بىر ھائىل، يەنى پەردە قىپچۇ، ئۇنىچۇ قىلىڭلار ئۆزەڭلىگە. ئۆزەڭلار كېلىپ، دۇنيا ئاشۇنداق بولۇپ كەتسە، ھە ماقۇل دەپ، ھالال-ھارامنى ئايرىماستىن، دۇرۇس-دۇرۇس ئەمەسنى ئايرىماستىن، مانا، گۇناھ-گۇناھ ئەمەسنى ئايرىماستىن، دۇنيانىڭكى كەينىگە كىرىپ، مەن ئۆزەمنىڭكى شەھۋىتىنى قاندۇرساملا بولىدۇ. مەن ئۆزەمنىڭكى مۇشۇ ھېسسىي مەنپەئەتىنى، مانا بۇنى قاندۇرسام، مۇنداق ساياھەت قىلىپ، مۇنداق ئۇيزۇ-بۇيزۇ مېڭىپ، مەن مۇشۇنداق ھۇزۇر-ھالاۋەت ئېلىپ بولسا قىلسام بولىدۇ دەيدىغان، مانا بۇلا بولىدۇ، مەن ئۇنىڭدىن باشقا نەرسە قىلمايمەن دەپ ھالال-ھارام ئايرىمايدىغان، دۇرۇس-دۇرۇس ئەمەسنى ئايرىمايدىغان بۇنداق بىر شەكىلدە بولۇشتىن سىلەر ئۆزۈڭلارنى نېمە قىلىڭلار، ساقلاپ قېلىڭلار. ئەگەر ئاشۇنداق قىلساڭلار، بۇ دۇنيادىكى بۇ لەززەت، بۇ شەھۋەت، بۇ مەنىۋى، مانا بۇ نېمىلىك ئەمدى مەنىۋى بۇ لەززەت، شەھۋەت ھەم ماددىي تەرەپتىن بولغان بۇ چىرايلىقنىڭكى ئۆزى سىلىنى ھالاكچۇ قىلىۋاتىدۇ. ھالاك قىلىۋاتقاندىن كېيىن سىلەر بۇنى قانداق قىلىڭلار؟ بۇنى دىققەت قىلىڭلار. دىققەت قىلىپ، دۇنيا بەك ياخشى ئىكەن، ئوبدانكەن دەپ پۈتۈن بارلىقىڭنى، ئۆزۈڭنىڭكى مۇسۇلمان، مۆمىن ئىكەنلىكىنى ئۇنتۇلۇپ قېلىپ، بۇنداق بىر ئىشنى نېمە قىلماڭلار، ئۇ ئىشنىچۇ قىلماڭلار دەيدۇ ئەمدى. ۋە سىلەر يەنە ئۆزۈڭنى يەنە ساقلاڭلار كىمدىن؟ ئاياللاردىن. يەنى ئاياللاردىن تەقۋا بولۇڭلار دەيدۇ ئەمدى. ئاياللاردىن تەقۋا بولۇڭلار دېگەن، يەنى ئاياللاردىن قېچىپ، ئاياللار بىلەن ئارىلاشماي، توي قىلماي، بۇنداق ئىشنى قىلىڭلار دېمەكچى ئەمەس. بۇ يەردە سىلەر ئاياللارنى مۇشۇنداق بەك ياخشى كۆرۈپ، لەززەت، شەھۋەت، كۆڭلۈمنى خوش قىلىمەن، لەززەت ئالىمەن دەپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، شۇ ئاياللارنىڭكى كەينىگە كىرىش ئارقىلىق، ئاندىن كېيىن سىلىگە مۇشۇنىڭكى سەۋەبىدىن مۇشۇنداق ئازاب-ئوقۇبەت، مۇسىبەتلەر كېلىدۇ. سىلەر بۇنىڭكى ئالدىنى نېمە قىلىڭلار؟ ئېلىڭلار. بۇنىڭغا دىققەت قىلىڭلار، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ ئاياللاردىن، يەنى ئاياللار كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭغا بەك نېمە قىلىمىز، ئۆزىمىزنى دىققەت قىلىمىز، ئۆزىمىزنى بۇ ئاياللاردىن مۇداپىئە قىلىپ، يەنى ئاياللارنىڭكى، يەنى سەۋەبىدىن ئۆزىمىزگە كېلىدىغان زەرەرنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلىمىز، بۇنىڭدىن، بۇنى دىققەت قىلىمىز دېسە، چۈنكى بەنى ئىسرائىلدىكى بولغان بىرىنچى پىتنە-پاسات، يەنى بۇزۇقچىلىقنىڭكى ئۆزى ئاياللاردا بولغان. ئاياللاردا بولۇش ئارقىلىق، ئەنە بىرىنچى قېتىم بەنى ئىسرائىلنىڭكى ئاشۇ پەيغەمبەر تۇرسىمۇ، مانا ئارقا-ئارقىدىن پەيغەمبەر ئەۋەتىپ تۇرسىمۇ، شۇ پەيغەمبەر بولغان زاماننىڭ ئۆزىدە بىرىنچى بولۇپ ئۇلارغا مانا دىندىن ئايرىۋاتىدىغان، مانا ئاللانىڭ ئەمرى پەرمانلىرىغا، مانا بويسۇنمايدىغان، پەيغەمبەرنىڭكى ئەمر پەرمانلىرىغا بويسۇنمايدىغان ئىشنىڭكى بىرىنچىسى ئاياللاردا بولغان. يەنى ئاياللاردا بولۇپ، ئۇ بەنى ئىسرائىلنىڭ ئۆزى ئاياللارغا بەك، مانا، يەنى شەھۋەت يۈزىسىدىن مەن ئاياللارنى خوش قىلىمەن، ئاياللارنىڭكى مەنپەئەتىگە ئېرىشىمەن، ئاياللاردىن ئۆزۈمنىڭ كۆڭلىنى خوش قىلىمەن دەپ، شۇ مەقسەتنىڭكى سەۋەبىدىن ئۇلار مانا ئاش ئاياللارنىڭكى سەۋەبىدىن ئاشۇ گۇناھ مەسىيەتكە نېمە قىلىپ كەتكەن، بېرىلىپ كەتكەن. ئانداق بولغاندىكىن سىلەر بۇنىڭدىن نېمە قىلىڭلار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ ئىشتىنچۇ دىققەتچۇ قىلىڭلار. ئۆزۈڭنى مۇداپىئە قىلىپچۇ قوغداڭلار. ئۆزۈڭنى ئۇنداق بىر ئاياللارغا ئۇنداق ئۇرۇپ، ھە دەپ ئۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ. ئەمدى بۇ ھەدىستىكى ئاساس نېمىسى بۇ يەردە ھەرگىز دۇنيادىن ئۆزۈڭنى يىراقلاشتۇرۇڭلار دېگەنلىكچۇ ئەمەس. يەنى ئايەتتە دېگىنىمىزدەك، ھەم شۇنىڭدەك ئاياللاردىن ئۆزۈڭنى يىراقلاشتۇرۇپ، ئاياللارنىڭكى ئۆزى سىلىگە مۇسىبەت ئېلىپ كېلىدۇ دېمەكچىچۇ ئەمەس. بۇنىڭكى زاھىر ئاشتاق بولسىمۇ، لېكىن ئۇنداقچۇ ئەمەس. نېمىشقا؟ ئەمدى ئاللا تائالا دۇنيادىكى بارلىق نەرسىنى، پۈتۈن كائىناتتىكى نەرسىنى ھەممىنى ئىنسانلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن نېمە قىلغان؟ ياراتقان. يارىتىپ، بۇنىڭدا ئىنسانلار قانداق ئىش قىلىدۇ، بۇنىڭكى سىناق ئۈچۈن مۇشتاقچۇ ياراتقان. ياراتقان بولغاندىن كېيىن بىز بۇنىڭدا قانداق قىلىشىمىز كېرەك؟ بۇ دۇنيانىڭكى ئۆزى، مانا ئاخىرەتتىكى ئىشىمىزنىڭكى قانداق بولۇشى، ما دۇنيادىكى ئىشىمىزغا باغلىق. دۇنيادىكى ئىشلارنىڭكى ئۆزىدە قۇرئان، ھەدىس، مانا ئىسلام دىن، دىن نېمە دەپتۇ، مۇشۇ بويىچە ئەمەل قىلغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇنيا ناھايىتى نېمە، ئۇ ياخشى. مانا بىزنىڭكى ئۇ دۇنيادا جەننەتكە كىرىشىمىز، شۇنىڭدەك جەننەتتىكى مەرتىۋىمىزنىڭكى ئۆسۈشى ئۈچۈن بۇ دۇنيادا قىلغان مۇشۇ ئىشلار، تىرىكچىلىك، پۇل تېپىش، تىجارەت ۋە ئىشلەشتىن ئىبارەت بولغان بۇ ئىشلار نېمە؟ ئۇ سەۋەب. بۇ سەۋەب. ئەمدى بۇ يەردە پالاكەت بولغان نەرسە نېمە؟ دۇنيادا ھالال-ھارامنى ئايرىمايدىغان، پۇللا تاپسام بولىدۇ دەيدىغان، مانا تۆتنى ئىككى، سەككىز، سەككىزنى 16 قىلساممۇ بولىدۇ دەيدىغان، ھارام، ھالال بىلەن، دىن بىلەن ھېچقانداق كارى يوق. مانا مۇشۇنداق بولغان ۋاقىتتىكى ئۆزىدە بۇ نېمە قىلىدۇ؟ ئىنسانلارغا زەرەر ئېلىپ كېلىدۇ. مانا ئەمەلىيەتتە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى ئۈممىتىنى مۇشۇ ئىككى چوڭ بالادىن نېمە قىلغان؟ ئاگاھلاندۇرغان. ئاگاھلاندۇرۇپ، مۇشۇ، مانا باشقا ھەدىسلاردىمۇ بار. مانا بۇ ئىنسانلار بىر زامان كېلىدۇكى، بۇ ھالال نەدىن كەلدى، ھارامدىمۇ، بۇنى ھېچقانداق نېمە قىلمايدىغان، پەرۋا قىلمايدىغان بىر دەۋر كېلىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسلىرى بار. مانا مۇشۇغا ئاساسەن دۇنيانىڭكى ئۆزى بۇنداق بېرىلىپچۇ كەتمەڭلار ھازىرقىدەك. پۇللا تاپسام بولىدۇ، پۇللا تاپسام، مەن پايدا ئالساملا بولىدۇ دەيدىغان بىر خىل ھالەت كېلىدۇ. ئۇ چاغدا ھالال نېمە، ھارام نېمە، كارى يوق. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى ئىنسانلارغا نېمە ئۇ؟ زەرەر. ئەمما دۇنيانىڭكى ئۆزىنى چىڭ تۇتۇپ، مانا توغرا يولدا تېپىپ، توغرا يولدا خەجلەپ، مانا مۇشۇنداق قىلساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ دۇنيا بىز ئۈچۈن نېمە ئۇ؟ ئەڭ چوڭ، مانا ئۇ مەرتىۋىگە ئاپىرىدىغان، مانا ئۆزىمىزنىڭ شەنىنى، ئۆزىمىزنىڭكى مانا قىممىتىنى ئۆستۈرىدىغان، ئۇ دۇنيادا مەرتىۋىمىزنى مانا ئالىي قىلىدىغان ئىش مانا مۇشۇ دۇنيادىچۇ بولىدۇ. دۇنيانى مەن ياخشى كۆرمەيمەن دەپ، بىر تەرەپكە قاراپ تۇرۇۋېلىپ، تەركى دۇنيا قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇنيا بىلەن ھېچقانداق ئىشىمىز يوق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇنيادا ھېچقانداق ئىشىمىز يوق دېگەندىن كېيىن، ئۇ دۇنيادا ئۇ بىزنىڭكى جەننەتكە كىرىپ، ئۇ يەردىكى مەرتىۋىمىزنىڭكى ئالىي بولۇشى بۇ دۇنيادىكى ئەمەلگە باغلىق. ئانداق ئەمەل بولمىسا، قانداق ئۇ مەرتىۋە يۇقىرى بولىدۇ؟ مانا بۇ. يەنى ئۈممەتكە ئاساسەن ئىككى تەرەپتىن زىيانلىق. بىرسى بۇ دۇنيا، يەنە بىرسى ئاياللار. يەنى بۇ ئاياللارنىڭكى پەيغەمبەر بۇ نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، بۇ يەردە ئاياللاردىن ئۆزۈڭنى قوغداڭلار، ئۆزۈڭنى ساقلاڭلار دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، مانا ئايەتتە نەچچە قاتار دېدۇق، ئۇ ئاياللار بىلەن ئارىلاشماي، تاشلىۋېتىپ ئۇنداقچۇ، ئۇنى خوتۇن ئالماي، ئۇنى ئارىلاشماي ئۇنداقچۇ قىلماڭ دېمەكچى ئەمەس. چۈنكى مانا ئىسلام دىنىنىڭكى ئالدىدىكى ئۈممەتلەر، بولۇپمۇ يەھۇدىي ۋە ناسارالاردىن ئىبارەت بولغان بۇ مىللەت ئۆزىنىڭكى مۇشۇ ئاياللىرىنىڭكى ئۆزىنى ھېچقانداق بىر ئادەم شەكلىدە كۆرمەي، ئۇلىنى پەقەت جاھىل تاشلىۋېتىش، ھېچقانداق بىر نەرسىنى بىلمەيدىغان، ئۆگەنمەيدىغان، ئۇقتۇرمايدىغان، پەقەت ئۇلار ئىنسانلارنىڭ، ئەر كىشىنىڭكى پەقەت مەنپەئەت ئالىدىغان بىر ماددىي بىر نەرسە ئىكەنلىكىنى. شۇڭا ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاياللار، مانا بەزى ھېلىقى يەھۇد، ناسارالارنىڭكى ئاشۇ كىتابلىرىغا نېمە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ مانا بۇ ئاياللار دېگەن شەيتاندىنمۇ بەك ئەسكى. بۇنى ئادەم دېگىلى بولامدۇ، بولمامدۇ دېگەندەك ئاشۇنداق بىر خاتا پىكىرنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ئەۋج ئالغان. ئەۋج ئېلىپ بۇ ئاياللارغا نى تەلىم، نى ئۆگىتىش، تەربىيە دېگەن ھېچقانداق بىر نەرسە بولۇشۇ بەرمىگەن. شۇنىڭدەك يەھۇدىيلارمۇ ئاشۇنداق قىلغان. يەھۇدىيلار مانا بۇ ئاياللارنى بىر نەرسە ئۆگەتسەك بولمايدۇ، بىلدۈرسەك بولمايدۇ، ئوقۇتۇش بۇ دۇرۇس ئەمەس. دەپ، شۇ ئارقىلىق ئاياللارنى ئاشتاق دەرىجىدە نېمە قىلغان؟ كەمسىتكەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، سىلەر ئاياللارنىڭكى، مانا، ئاللا ئاياللارنىڭكى ئۆزىنى سىلەرگە ئوخشاش ياراتقان، سىلەرنىڭكى ئاچالىرىڭلار، ئاپىلىرىڭلار، مانا قىزلىرىڭلار، ئاچا-سىڭىلىڭلار بولىدۇ. ئانداق بولسا سىلەر شاقائىقۇر رىجال، مانا ئەر كىشىلەرنىڭكى بىر پارچىسى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلەر ئۇنداق بەنى ئىسرائىلنىڭكى ئۆزىگە ئاشۇنداق پىتنە-پاسات، مانا ئاياللاردا كەلگەندىكىن سىلەر ئۇنىڭكى ئالدىنى ئېلىڭلار. ئۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قانداق قىلسا، ئاياللارنى، قىزلىرىڭنى ئوقۇتىسىلەر، بىلدۈرىسىلەر، ھالال، ھارام، ماۋۇ، ما دۇرۇس ئەمەس دېگەن گەپنىكى ئۆزىنى ئاياللىرىڭلار، قىزلىرىڭغا ئۆگىتىپ، تەلىم-تەربىيە بېرىپ، ئىسلام دىنىنىڭكى تەلىماتى ۋە ئەھكامىنى نېمە قىلسا، ئۇ چاغدا بىلدۈرىسىلەر. بىلدۈرگەندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئاياللارنىڭكى ئۆزى، مانا بۇ ئاشۇ ئاياللارنىڭكى ئۆزى بۇ ھېلىقى خاتا ئىشنى قىلىشنىڭكى ئۆزى. ئاشۇنداق مەسىيەت، ئاشۇنداق ھارام، گۇناھ مەسىيەتنىڭكى ئۆزى قىلىشنىڭكى سەۋەبى نېمىدىن كېلىدۇ؟ بىلمەسلىكتىن كېلىدۇ، جاھىللىقتىن كېلىدۇ. ئەگەر ئۇ ئاياللارنى ئۆگىتىپ، تەلىم بېرىپ، چۈنكى ئاياللارمۇ ئەر كىشىگە ئوخشاش بىر نەرسىنى ئۆگەتسە ھەم ئۇقتۇرسا، ئۇنى تەربىيە بەرسە بىلىدىغان بىر خۇسۇسىيەت بار. چۈنكى ئاياللارمۇ ئەر كىشىگە ئوخشاش بىر نېمە، ئۇ مەخلۇق. ئانداق بولغاندىكىن سەن ئاياللىرىڭنى، قىزلىرىڭنى ئۆگىتىپ، ئۇنداق بىر پاسات سەۋەبلەرنىڭكى ئۆزىگە سەۋەب بولۇپ قالىدىغان بىر ئىشنىڭكى ئالدىنىچۇ ئېلىڭلار. بۇ ئايال نېمىتى؟ بۇ ئىشقا كەلمەيدۇ، بۇ دېگەننى ئۆيدە تۇرسا بولىدۇ، بالا باقسا بولىدۇ، ئۇنى ئوقۇش بىلەن ھېچقانداق كارى يوق، ئوقۇسا بولمايدۇ، بۇ خاتا دەيدىغان، بۇ يەھۇدىي ناسارالارنىڭكى سەپسەتىسىگە ئۇنىڭغا نېمە قىلماڭلار، دىققەتچۇ قىلماڭلار، بۇنىڭ ئالدىنى ئېلىڭلار، ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۆگىتىڭلار، مانا بىلدۈرۈڭلار، چۈشەندۈرۈڭلار. شۇنىڭ بىلەن ئۇ ئاياللار قانداق بولىدۇ؟ ئۇ ئاياللار ئۇنداق خاتا ئىشنىچۇ قىلمايدۇ. ھە، ما ئىشنى قىلسام ھارام بولىدىكەن، ما ئىشنى قىلسام دۇرۇس بولمايدىكەن، ما ئىشنى قىلسام ئاللا تائالا مېنى كۆرۈپ تۇرىدۇ، ئۇ دۇنيادا مېنىڭ سورىقى باركەن دەيدىغان بىر چۈشەنچە ئۇ ئاياللارنىڭكى ئۆزىدە ئەر كىشىدەك شۇنداق چۈشەنچە، ئەقىل بار. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ نەرسىنى قىلىش ئارقىلىق سىلەر ئاياللارغا تەربىيە بېرىڭلار، ئۇ خاتا ئىشنى قىلمىسۇن. چۈنكى ئۇنداق قىلمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ناھايىتى چىڭ. مانا ئاياللارنىڭكى ھەر قانداق ئۇ نېمە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەر كىشىلەر بۇ، يەنى، ئىنتىلىپ تۇرىدىغان، ئۆزىنىڭكى شەھۋىتىنى ئادا قىلمىسا بولمايدىغان بىر دەرىجىدە. مانا ئانداق بولغاندىن كېيىن يەنە ئارىلالمايسەن. ئۇنىڭ ئۈچۈن سىلەر ئۇنى ئۆگىتىپ، مانا چۈشەندۈرۈپ، ئۇقتۇرۇپ، مانا مۇشۇنداق ئىشنىچۇ قىلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. يەنى بۇ ھەدىسنىڭ مەزمۇنىچۇ مانا بۇ. يەنى ئاشۇ يەرگىچۇ نېمە قىلغان، بۇنى قاراتقان. يەنى ئايەتتە دېگىنىمىزدەك، يەھۇدىيلار نېمىنى، مۇشۇ ناسارانىڭكى مۇشۇ دىنىي ئېتىقادىغا كىتابلىرىغا قاراپ باققىلى بۇرۇن قانداقتى. مانا ئاشۇنداق بولغاندىكىن، مانا شۇ يەھۇدىي ناسارالارنىڭكى ئاشۇ ئېتىقادى ئاياللارغا نىسبەتەن ناھايىتى كەمسىتىش، ھەتتا بىر ھېلىقى بىر پارچە لاتتىغا ئوخشاش، ئانداق، شۇنداق بىر ھالەت كۆزگە ئىلمايدىغان بىر دەرىجە شۇنداق كەمسىتتى. مانا مۇشۇنداق ئىش بولۇۋەرگەندىكى بۇ يەھۇدىي ناسارا دۇنياسىدا، خىرىستىيان دۇنياسى ئۇنىڭدىن قانداق بولدى؟ ئۇنىڭدىكى بىر ئىنقىلاب بولۇپ، ئاندىن كېيىن ئاياللارمۇ چىقىپ، شۇڭا بىراق چىقىپلا، ئاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى ئاستىن ئۈستۈن كېتىپ، ئاياللار ھۆرلۈكى، ئازادلىقى دەپ، مانا پۈتۈن نەرسىنىڭ ھەممىنى تۆپىگە ئەچىقىپ قويۇپ، شۇنىڭ بىلەن چېكىدىن ئېشىپ كەتتى. چېكىدىن ئېشىپ كېتىپ، پۈتۈن بۇزۇقلۇقنىڭكى ھەممىسى مانا ئۆگىتىپ ئۇنداق قىلمىغاندىن كېيىن، مانا ئاياللاردا نېمە قىلدى؟ كەلدى. ئەمدى بۇ يەردە بەنى ئىسرائىلغا بولغان بىرىنچى، يەنى پىتنە مۇشۇ دېگەن كەلگەن ۋاقتىدا ئۆلىمالىرىمىز، بۇنىڭ شەرھى دېگەن ۋاقتىمىزدا مۇشۇ، سۈرە بەقەرىدىكى كال مەسىلىسىنىڭكى ئۆزىدىكى، شۇنى دەيدۇ. مانا كال مەسىلىسىنىڭ ئۆزىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆزىنىڭكى تاغىسىنى، ئۆزىنىڭكى قىزىنى، بېرىشكە تەلەپ قىلىدىكەن. ئادىمى بەردىكەن، لايىق بولۇپ ئۇنى بەرمەيدىكەن. بەرمىگەندىن كېيىن ئۇنى ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن بۇنى كىم ئۆلتۈرگەنلىكىنى ئۇقۇش ئۈچۈن شۇڭا سۈرە بەقەرىدىكى ئاشۇ كالا مەسىلىسى ئوتتۇرىغا چىقىدۇ. شۇ ۋەقەنىڭ ئۆزى بىرىنچى قېتىم بولغان بۇ ئاياللار مەسىلىسىدىن بولغان دەيدۇ. يەنە بەزىلەر دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىسىدە، بەنى ئىسرائىلنىڭكى زامانىدا بىرىنچى بولغان بىر ئىشنىڭكى بىرسى مۇنداقكەن. مەزمۇنى شۇ. ئۈچ ئايال باركەن. شۇ ئۈچ ئايالنىڭكى ئىككىسى سەل ئېگىزرەك، بىرسى پەسكەن. ئۆزى پاكا. پاكا ئايال بولغاندىكىن قاراپ باقسا، بۇ ئىككىسى ئېگىز، ئۆزى بىرسى، ئۇ ئۈچىنچىسى ناھايىتى پەس. پاكا. ئانداق بولغاندىكىن بۇ ئايال قوپۇپ، ۋاي، مەن بىر ئېگىز بولسام بولمامدۇ، قالغان ما ئىككى ئايالدەك دەپ ئولتۇرۇپ، بۇ ئايالنىڭ ئۆزى ئۆزىگە بىر سۈنئىي بىر پۇتنى ياساپ، شۇنىڭ بىلەن ئۇ ئاياللارغا ئوخشاش ئېگىز ھەم مۇشۇ ھېلىقى ئۆزىگە تازا ئەتىرنى ئىشلىتىپ، مۇشۇنداق قىلىپ يولغا چىقىدىكەن. چىققاندىن كېيىن ھېلىقى ئىككى ئاياللار بۇ ئايالنى تونۇمايدىكەن. شۇڭا تونۇمىغاندىن كېيىن، مانا ئۇ ئايالنىڭكى ئۆزى كۆڭلى تارتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ ھېلىقى ئەتىرنىڭ ئۆزىنى بىرلا چېچىپ پۇرىتىدىكەن، ھەممە ئەر كىشىنىڭ ئۆزى ئۆزىگە قاراپ، ۋاي، بەك كاتتا خېنىمكەن دەپ، مانا مۇشۇنداق قىلىدىكەن. مانا مۇشۇ سەۋەبنىڭكى ئۆزى بەنى ئىسرائىلدا، يەھۇدىيدا مۇشۇ ئىش بولغان دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مەزمۇندا بىر ھەدىسى بار. يەنى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدىكى ئاياللارنىڭكى ئۇزۇن، مانا، ھېلىقى تاپانلىق، پەشلىك ئاياغنىڭكى كىيىشنىڭكى مانا سەۋەبى مۇشۇ. چۈنكى ھازىر ئاياللار نېمە ئۈچۈن ئۇنى كىيىدۇ؟ مېنى ئېگىزكەن دەپ قالسۇن. ھەم مېنىڭكى مۇشۇ بەدەنلىرىمنىڭ ھەرىكىتى ھەممىسى مۇشۇ پەشنىسى ئېگىز ئاياغنى كىيسەم، ھەممىسى مېنى مىدىراپ يۈرۈپ، ئەر كىشى ماڭا قارىسۇن. مەن قاراش ئارقىلىق ئاندىن كېيىن ئەر كىشى مەن بۇزاي دېگەن مەقسەتتە شۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمەلىيەتتە مۇشۇ. مۇشۇ. مانا ھازىرقى دۇنيادا قانداق بولىدۇ؟ مانا ھازىرقى دۇنيانىڭكى ئۆزىدىمۇ ئومۇم ئىشنىڭكى ھەممىسى ئاياللارغا باغلىق. ئەگەر بىر مىللەت، بىر خەلقنىڭكى ئاياللىرى تەقۋا، مۇتتەقى مۇنداق بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئۇنىڭدا جەزمەن نېمە بار؟ غەلىبە بار. ئەمما ئۇ ئاياللاردا بۇزۇلۇش، ئۇ ئاياللارنىڭكى ئۆزىدە ئاشۇنداق بۇزۇق، ھاراقكەشلىك، ئاشۇنداق شەھۋەت، ئاشۇنداق زىنا ئىشنىڭكى ئۆزى ئەۋج ئېلىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ مۇستەملىكە بولىدۇ. ئۇ بىر مىللەتنىڭكى مۇستەملىكە بولۇش، يەنە بىر مىللەتنىڭكى مانا مۇستەقىل بولۇشنىڭكى ئۆزى بىرسى دۇنيا، يەنى شەخسىي مەنپەئەت. مەن پۇل تاپسام بولدى، باشقا ئىشلارغا كارىم يوق. يەنە بىرسى ئاياللار مەسىلىسى. مانا ئاياللار بۇزۇلۇپ كەتكەن ۋاقىتتا ھەممە نەرسە بۇزۇلىدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇملۇق ئايالدىدۇر، ھويلىدىدۇر ۋە ئاتتىدۇر، دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە بىر رىۋايەتتە، شۇملۇق مانا ئۈچ نەرسىدە بولىدۇ. بىرسى ئايالدا بولىدۇ، ئايالدا بولىدۇ. يەنە بىرسى تۇرىدىغان جايدا، مەسكەندە بولىدۇ. مانا يەنە بىرسى مىنىدىغان ئۇلاغ قارىدا بولىدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاياللار توغرۇلۇق مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى شۇمۇ دەيدۇ. ئەسلىسى شۇمۇ دېگەن، شۇمۇ دېگەن گەپ. بۇ يەردىكى ھەمزىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئالدىدىكى پەشنىڭكى ئېتىبارى بىلەن بۇنى ۋاغا قەلب قىلىپ، شۇڭا شۇم دەيدۇ. شۇم دېگەن نېمىنىڭكى، نېمە بولىدۇ؟ ئۇنىڭ مەنىسى زىددۇل يۇم، يەنى بەرىكەتلىكنىڭكى نېمىسى ئۇ؟ زىددى. يەنى شۇملۇق دېگەن، نېمىلىك دېگەن گەپ؟ يەنى خاپىلىق دېگەن گەپ. خاپىلىقنىڭكى ئۆزى، ناچارلىقنىڭكى ئۆزى ئۈچ خىل نەرسىدە بولىدۇ. بىرسى ئايالىدا. بۇنى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەرگىز ئاياللارنى يەنى كەمسىتىپ ئۇنداق ئەمەس. بۇ ئۇ يەرنى نېمە قىلمايدۇ؟ ئۇ يەرنىچۇ قارىمايدۇ. ئۇ يەرنى كۆزگە تۇتقان نەرسىچۇ ئەمەس. ئەگەر شۇملۇق بولۇپ قالسا، يەنى ئاياللار ئەرلەرگە نىسبەتەن، يەنى جەمئىيەت ياكى كىشىلەرگە نىسبەتەن ئەگەر خاپىلىق كېلىپ قالىدۇ، بۇنىڭدىن ئاقىۋىتىدىن ياخشىلىق كەلمەي، ناچارلىق كېلىپ قالىدۇ دەيدىغان ئىش بولسا، مۇشۇ ئۈچ ئىشتىچۇ بولۇشى مۇمكىن. بۇ يەردە ئۈچ ئىشتا بولۇشى مۇمكىن. بىرسى ئايال. ئەمدى يەنە بىرسى نېمە؟ ھويلا، يەنە بىرسى مىنىدىغان ئات. چۈنكى بۇ ئۈچ نەرسىنىڭ ئۆزى بۇ بىر ئادەم ئۈچۈن ئايرىلماس بىر نېمە ئۇ قىسىم. ئەگەر ئاياللارنىڭ ئۆزى مانا ياخشى تاللىماي، ئاياللارنىڭ ئۆزىنى ئاشۇنداق بىر ئايالنى ئېلىپ قالسا، ئازازۇل، ئاشۇنداق بىر قالايمىقان، ناچار ئاياللارنى ئۈزۈپ قالسا، قانداق بولىدۇ ئاندىكى ئۇ ئادەمنىڭكى ئۆمرى داۋاملىق خاپىلىق بىلەن ئۆتىدۇ. بۇ شۇنداق بولىدىغان بىر نېمە ئۇ ئىش. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇ ئادەم ياشاش ئۈچۈن نېمە لازىم؟ مانا تۇرالغۇ جايى، جاي لازىم. ئەگەر تۇرالغۇ جاينىڭكى ئۆزى ئوبدان بولمىسا، قوشنىسى ئوبدان، ئۆينىڭكى ئۆزى پاكىز، رەتلىك، مانا، ناھايىتى ياخشى، مۇنداق بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆيدىن داۋاملىق نېمە قىلمايدۇ؟ ئايرىلمايدۇ. چۈنكى ئۇ يەر يېتىپ قوپىدىغان بىر نەرسە. ئاياللاردىمۇ شۇنداق. چۈنكى ئەر كىشى دېگەن بالاغەت يەتكەندىن كېيىن ئاياللار بىللە ئۆتمىسە بولمايدۇ. نەسىل قالدۇرۇش كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ھاياتى داۋاملىق، ھېلىقى ئۆيدە تۇرۇپ، داۋاملىق ئاياللار ئۆتۈشكىچە بولمايدۇ. يەنە بىرسى قانداق بولىدۇ؟ ئۇ يەر بۇ يەرگە يۆتكىلىپ، تىجارەت قىلىمەن ياكى ئۇ ئىشنى قىلىمەن يا جىھاد قىلىمەن، ئەر كىشى بولغاندىن كېيىن ئاللانىڭكى كەلىمىسىنى ئالىي قىلىمەن، مەن مۇستەقىل بولىمەن دەيدىغانغا نېمە قىلىدىغان گەپ؟ ھەرىكەتچۇ قىلىدىغان گەپ. ھەرىكەت قىلغان بولغاندىن كېيىن بۇ نەرسە جەزمەن نېمە ئۇ لازىم. ئانداق بولغاندىن كېيىن مەن قاتناش قورالىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزى ئوبدان بولمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا يا ئوبدان بولماي يا ناچار ئاشۇنداق خاپا قىلغان، داۋاملىق بۇزۇلىدىغان ئۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ ئادەمگە مانا خاپىلىق مۇشۇ يەردىن كېلىدۇ. خاپىلىق ئاشۇ يەردىن كېلىپ دېگەن ئىشنىچۇ قىلالمايدۇ. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى ئەگەر مۇشۇ شۇملۇق بولۇپ قالدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن مۇشۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن سىز نېمە دەيدۇ؟ ئانداق بولغاندىن كېيىن سىز ئاياللار بىلەن توي قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا بىرىنچى بولۇپ ئاياللارنىڭكى ئۆزىنىڭكى ياخشى ئايالنى تاللىشىڭىزچۇ كېرەك. ئاياللارنى ئوقۇتۇشىڭىز كېرەك، قىزلىرىڭىزنى ئوقۇتۇشىڭىز كېرەك، بىلدۈرۈشىڭىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن يەنە بىر يەرگە بېرىپ، ئادەمنىڭكى، ئەرنىڭ ئۆيىگە ئۇ چاغدا شۇملۇق ئېلىپ كېلىدىغان بۇنداق بىر ئىشنىڭكى ئالدىنى نېمە قىلىشىڭىز كېرەك، ئۇنى توسۇشىڭىز كېرەك. ئالدىنى ئېلىشىڭىز كېرەك دەيدۇ ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن. ئەمدى يۇقىرىقى ھەدىستە ئات دېدى، ما يەنە بىر رىۋايەتتە مانا داببە دېدى. يەنى داببە. يەنى داببە دېگەن مىنىدىغان بىر ئۇلاق دېگەن گەپ. ئەمدى ئا ھەدىسنىڭكى باشتىكى ھەدىسى دار دېدى. ما ئىككىنچىسىدە مەسكەن دېدى. مەسكەن سۈكۈنەت تۇرىدىغان جاي، دارمۇ تۇرىدىغان جاي. يەنى مەنىسى ھەممىسىنىڭكى نېمە ئوخشاش ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ جابىر، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا بىر ئۇرۇشتا بىللە ئىدۇق. ئۇ ۋاقىتتاكى قايتىپ ئىدۇق بىز. ئۇرۇشنى تۈگىتىپ، ئەمدى قايتىپ ئاشتاق قىلىپ ئىدۇق. قەپەلە يەقپىلۇ قۇپۇل دەيدۇ. قۇپل، يەنى قايتماق، رۇجۇ مەنىسىدە. مانا قايتىدۇق. بولدۇق بىز، مانا يېقىن بولدۇق مەدىنەمگە. يەنى مەدىنەمگە يېقىن ئاشتاق بولۇدۇق. بۇ يەردە ئەمدى پەللەمما قەپەلنا دېگەن گەپ، قايتىدۇق دېگەن گەپ. يەنى قايتىپ، يەنى قايتىپتۇق. يەنى قايتىپ بولغاندۇق، يەنى قايتىپ بولدۇق بۇ ئۇرۇشتىن دېگەن گەپ. بۇ يەنى ئۇ زاھىر ما تۆۋەنكى ھەدىس مەزمۇنى توغرا كەلمەيدۇ. شۇڭا بىز ئەمدى قايتىشنى ئىرادە قىلىۋىدۇق. بۇ ئەرەبلەرنىڭكى مۇشۇنداق بىر ئادەتچۇ بار. ئۇ ھېلىقى ئىرادە قىلىپ ئەمدى يانىمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتاق قىپ بولدۇق دەپ ئاشتاق قىلىدىغان بىر نېمە بار، ئۇ كەسكىن. يەنى ئۇنىڭ سەۋەبلىرى ھەممىسى بولغاندىن كېيىن گويا ماڭسىلا ئۆيگە يانىدىغان بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن قايتىپ بولغانتۇق دەيدۇ. بولمىسا بۇ يەردە مەزمۇننى نېمە دەپ چۈشەندۈرىمىز؟ مانا قايتىشنى ئىرادە قىلىۋىدۇق. ئەمدى ئۇرۇش تۈگىدى، تۈگىگەندىن كېيىن ئەمدى قايتىلى دېۋىدۇق. شۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئەمدى مەدىنەمگە قايتىشقا ئىرادە قىلىپ، مۇشۇنداق مېڭىپ، ئاشتاق قىلىپ، مەدىنەمگە قايتىمىز دەپ ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇرۇشتىن قايتىپ مەدىنەمگە يېقىن كېلىۋىدۇق. يېقىن كېلىۋىدۇق. مانا دېدىم مەن، يا رەسۇلاللا، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپتۇ. ئىننى ھەدىسۇ ئەھدىن بى ئۇرسىن. جەزمەن مەن، مانا زامانى يېڭىدۇرمەن، مانا نېمىغا؟ تويغا. ئۇرس دېگەن توي دېگەن گەپ، يەنى توي زىياپەت. يەنى ئەرىس دەيدۇ ھەم ئۇرۇسمۇ دەيدۇ، مانا ئۇرس دەپ ئۇ پەشكەل بىلەن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، تويدا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆتكۈزۈلىدىغان زىياپەتنىڭ ئۆزىنى بۇ نېمە دەيدۇ؟ ئۇرس دەيدۇ. يەنى مەن، مانا توي زىياپىتىگە مېنىڭكى زامانىم يېقىن. يەنى ھازىر مەن ئۇرۇشقا چىقتىم، ئۇرۇشقا چىقىشنىڭ سەل ئالدىدا مەن يېڭىلا بىر توي قىلغانتىم. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال بۇ گەپنى ئۇقتى-دە، ئۇقۇپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەزەۋۋەجتە، سەن ئۆيلەندىڭمۇ؟ دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدىم مەن، ھەئە، دەپتۇ. ئەمدى بۇ يەردە ھەيران قالارلىق ئىش. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بار، يېنىدا بار. مانا قارىغان ۋاقىت ئۆزىدە بۇ توي قىلىشنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نىكاھ قىلىشقا ياكى بىر قىچىماپتۇ. ئەمدى قىچىماسلىق نېمىسى بەلكىم يا ئۇ ئىش يا بۇ ئىشلىرىدۇ، يا بەك چوڭ بىلىپ كەتمىگەنلىك سەۋەبىدىندۇ مۇشۇنداق بىر ئىشلار بوپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقماپتۇ-دە، ئەمدى بۇ ئەڭ يېقىن بولمىسا جابىر رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ يېقىن خىزمىتى قىلىدىغان بىر كىشى ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، توي قىلدىم دېگەندىن كېيىن، ئەبىكرۇن ئەم سەييىبۇن. ئەبىكرەن ئەم سەييىبەن ياكى ئەبىكرۇن ئەم سەييىبەن. ئايا، سەن ئۇ ئالغان ئايالىڭ قىزمىدۇر ياكى بىر چوكانمىدۇر، يەنى بىر قاتار توي قىلىپ چىققان ئايالمۇ؟ دەپ سورىدى. ئەمدى بۇنداق دەپ سوراشتا، چۈنكى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاتىسى ئابدۇللا مانا مۇشۇ ئۇھۇد ئۇرۇشىغا چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ شېھىت بولۇپ كېتىدۇ. شېھىت بولۇپ كەتكەندىن كېيىن بۇ جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاتىسى بولغان بۇ ئابدۇللانىڭكى بىر قانچە مانا قىزلىرى قېلىپ قالىدىكەن. بەش-ئالتىمۇ قىزلىرى قېلىپ قالغاندىن كېيىن، ئەمدى بۇ قىزى قېلىپ قالغاندىن كېيىن بۇنىڭغا ئىگە بولۇشقا ھەم ئاپىسىمۇ يوقمۇ شۇنداق. مانا ئاشۇنداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قىزلارنى ئىگىدارچىلىق قىلىپ، ئۇنى تەربىيەلەشنىڭ ئۆزى جابىر رەزىياللاھۇ ئەنھۇغا قالىپ قېلىپ قالىدىكەن. قېلىپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى توي قىلمىغاندىن كېيىن، ئۇققاندىن كېيىن توي قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە قىز بالا قىلىشنى بىلىدۇ. لېكىن بەزى ئۇنىڭ ئالدىدا ئاشۇنداق گەپ بولغان بولۇشى مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بۇ گەپنى سورىشى، يەنى بىر توي قىلىش مەسىلىسىدە بىر، يەنە بىر قاتار توي قىلىپ، قان ئالسام بولامۇ يا دېگەن بىر گەپنى بۆلگەن، شۇ چاغنىڭ ئۆزى بولغان بولۇشى مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت دېگىنى شۇ. سېنى ئالغان ئايالىڭ قىزمۇ ياكى چوكانمۇ؟ سەن مەن بۇرۇن ئاشۇنداق بىر گەپنى ئاڭلاۋاتىتتىم يا ئۇققانتىم، سېنىڭكى سىڭىللىرىڭ ناھايىتى كىچىك، ئۇنىڭغا بىر قارىغۇدەك بىر ئايالنى ئالمىساڭ بولمايدۇ، دەپ مۇشۇنداق بىر مەزمۇنلۇق گەپ سۆز بولغان، دېگەندەك مۇشۇنداقچۇ بولىدۇ. دېگەندىكىن دېدىم مەن، بەل سەييىبۇن، بەلكى مەن بىر قاتار توي قىلغان بىر ئايالنى ئالدىم، دەيدۇ. بۇنى نېمىشقا ئۇنداق ئالىدۇ دېگەندە، باشقا ھەدىس رىۋايەتتە بار. ئەمدى ھازىر دېگىنىمىزدەك، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر قانچە سىڭىللىرى مانا يالغۇز قېلىپ قالىدىكەن. ئەمدى دەيدۇ، مېنىڭكى، مەن قىز بالىنى ئالسام، ئۇ قىز بالا دېگەن ئۇ ھېلىقى بۇ سىڭىللىرىمنىڭ بېقىش ۋە ھاكازا ئىشنى بىلمەيدۇ، بىلمىگەندىن كېيىن شۇڭا مەن بىر قاتار توي قىلىپ چىققان مۇشۇنداق بىر ئايالنى ئالدىم. ئۇ تەجرىبىسى بولغان بولغاندىن كېيىن ئىگە چىقىپ، مۇشۇنداق تەربىيەلەپ، مۇشۇنداق بېقىپ قىلسۇن دەپ بىر ھەدىسى بار مەزمۇندا. دېدى پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالام، مەن مۇشۇنداق بىر توي قىلغان قىز بالىنى ئالدىم دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەھەللا بىكرەن تۇلاعىبۇھا ۋە تۇلاعىبۇكە. ئالساڭ بولماسمىتى قىزنى؟ ھەللا دېگەن تەھرىز. مانا بىز تەھرىز دەپ ئوقۇدۇق. سەن قىز بالىنى ئالساڭ بولماسمىتى؟ تۇلاعىبۇھا، ئوينىشىسەن مانا شۇ قىز بىلەن. مانا لائەبە يۇلائىبۇ، پائەلە يۇپائىلۇ بابىدىن. لەئەبە يەلئەبۇ دېگەن ئويۇن دېگەن گەپ، لائەبە مۇشتەرەك. يەنى ئىككىڭ بىر-بىرسى بىلەن ئوينىشىسەن. ئوينىشىسەن شۇ ئايال بىلەن ۋە ئوينىشىدۇ بۇ ئايال سەن بىلەن. يەنى سەن قىز بالا ئالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىڭنىڭ ئوتتۇرىسىدا ناھايىتى مۇناسىۋەت يېقىن بولىدۇ. ئىچىگە كىرىپ كېتىدۇ. ئەمما بىر قاتار توي قىلغاننى ئالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا توي قىلغان ئايالنىڭكى، قىز بالىنىڭكى ئۆزى بىر قېتىم، ئۇنىڭدىن ئىككىنچىنى ئېلىپ قالساڭ، ئىككىنچى قاتار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىز بالىنىڭكى، بۇ ئايالنىڭ ئۆزى بىرىنچى ئەرنىڭكى ئۆزىدە قەلبى قېلىپ قالىدۇ دەيدۇ. مانا بىرىنچى قېتىم كىم بىلەن توي قىلغان بولسا، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىرىنچى قېتىم نېمىسى قېلىپ قالىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن، ئۇنداق قېلىپ قالغاندىن كېيىن، بەزى ھېلىقى سۆزلىرىڭىز بۇرۇنقىغا ئوخشىمايدۇ دەپ كۆڭۈلسە، مۇنداق بولۇپ قالغان گەپ. شۇ ئىچ-ئىچىدىنچۇ بولمايدىغان گەپ. ئىچ-ئىچىدىن بولمىغاندىن كېيىن، سەن قىز بالا ئالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن نېمە دېسەڭ ماقۇل دەپ، مانا بىر-بىرسىنى ئوينىشىپ، يەنى ئوينىشىپ، مۇشۇنداق چاقچاق قىلىشنىڭ ئۆزى ئەڭ يېقىن مۇناسىۋەتتە بولىدىغان ئىش. دېگەندە، دېدى، دەيدۇ ئەمدى. باشقا گەپ قىلماپتۇ، ئەمدى ما ھەدىستە. ئۇ ۋاقىتتاكى بىز مانا كېلىۋىدۇق. مەدىنەمگە كېلەي دېۋىدۇق. باردۇق بىز، تاشۇكى كىرگەيمىز. يەنى مەدىنەمگە كىرىپ كېتىلى، ئۆيلىرىمىزگە كىرىپ كېتىلى، مەدىنەم كەلگەندىكىن دەپ ئاشۇنداق دېۋىدۇق. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمھىلۇ، سەل تەخىر قىلىڭلار، كېچىكىڭلار. ھەتتا نەدخۇلە لەيلەن. ھەتتاكى بىز كېچىسى كىرگەيمىز بىز. ئەمدى قارىغان چاغدا كۈندۈز كېلىپ قېپتۇ. كۈندۈز كېلىپ قالغاندا كىرىمىز دەپ ئۆيلىرىگە ئاشۇنداق ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھازىر كىرمەڭلار. سەل كېچىكىڭلار، كېچىسى كىرىلى دېدى. يەنى كېچىسى كىرىلى دېگەن كەچقۇرۇندا دېگەن گەپ. يەنى ئاخشامدا دېگەن گەپ. شۇ چاغدا كىرىلى، ئالدىرىماڭلار دېدى. نېمە ئۈچۈن دېسە، لىكەي تەمتەشىتەل شەئىسەتۇ ۋە تەستەھىددەل مۇغىبەتۇ. تاشۇكى مانا تارانسۇن. تارانسۇن كىم؟ بېشى چۈگۈلۈپ كەتكەن ئايال ۋە تەستەھىد ۋە بېسىق ئۇستۇرنى ئىشلەتسۇن. مۇغىبە. مانا غايىب قىلغان، مانا ئېرىنى يوقاتقان ۋاقتىنچە، يەنى ئۆزىنىڭ ئەتراپىدا يوق، ئەنە سەپەر قىلىمەن يا جىھاد قىلىمەن دەپ ئاياغ چىقىپ كەتكەن. مانا ئاش ئايالنىڭكى ئۆزى، يەنى ئېرى يوق ئايالنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ۋۇجۇدىدىكى مانا تۈكلەرنى، ئالدى ئارقىدىكى تۈكلەرنى ئېلىپ، مانا مۇشۇ ئىشنى قىلىۋالسۇن. تازا پاكىز بولۇپ، ئىچكى ۋە تاشقى تەرەپتىن تازا پاكىز، ئاشۇنداق چىرايلىق، ئۆزىنى تاراپ، مانا تۈكلىرى قالمىغان، ناھايىتى پاكىز ئاشۇ ھالەتتىچۇ بوۋالسۇن. مانا بىزنى ھازىر كېپتۇ دەپ ئۇقىدۇ ئەمدى. ئۇققاندىن كېيىن قانداق قىلىدۇ ئاياللار؟ ۋاي، ئەرلىرىمىز كېپتۇ دەپسىلە، ئەرلىرىمىز كېپتۇ دەپ مۇشۇ تازىلىق ئىشلىرىنى ھەممىنى مانا ئۆيلىرىنى تازا يىغىشتۇرۇپ، شۇنداق ئېرىم كەلدى دېگەن دەپ ئاشۇنداق ھالەتتە تۇرىدۇ ئەمدى. مانا مۇشۇنداقچۇ ئىشنى قىلىۋالسۇن. ئەگەر ئۇنداق قىلماي توپا كەلگەن بولسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پۇراپ كەتكەن، چەچلىرى چوگۇق، كىيىم-كېيىملىرى قالايمىقان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا نەپرەت بولۇپ قالىدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىستە مۇشۇ سەپەردە كەلگەن ۋاقىت ئۆزىدە كېچىسى كىرىشتىن نېمە قىلغان؟ توسقان. كېچىسى كىرىشتىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە توسۇشتا ئۇ ھەدىستە، مانا ھېچقانداق ئائىلىسىنىڭ خەۋىرى يوقلا ئوتتۇرىدا كىرىش. بۇنىڭدىن توسقان. چۈنكى كېچىسى ئۇ چاغنىڭ ئۆزى كىرگەن ۋاقتىمىزدا ئايال كىشى دېگەن، ئۆزىنىڭكى يەنە قالايمىقان، ئاشۇنداق ھەر خىل نېمە بىلەن يېتىپ قالىدۇ. شۇڭا ئۇ ئوبدانچۇ بولمايدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتتە كېچىسى كىرىشنىڭكى ئۆزىدىن، كىرىشتىن توسقان سەۋەبىچۇ شۇ. مانىدا كېچىسى كىرىلە دېگەننىڭ ئۆزىدىن، مەن كۈندۈزى كىرىپ، خەۋەرنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئاخشىمى كىرىشكە نېمە قىلغان؟ بۇيرۇغان. يەنى دېمەك، ئىسلام دىنىمىز ئاياللارنى ئۆزىنىڭكى ئېرىنى كۈتۈشتە قانداق ھالەتتە كۈتىدىغانلىقىنى ما ھەدىستە دەۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇشۇنداق تەلىم بېرىۋاتىدۇ. ئايال كىشى دېگەن قانداق بولۇشى كېرەك؟ داۋاملىق پاكىز بولۇشى كېرەك. تارىنىپ، يۇيۇنۇپ، مۇشۇنداق بەدەنلىرىگە تۈكنى ئېلىپ، داۋاملىق ئېرى ئۈچۈن مۇشۇنداق ئەتىرنى ئىشلىتىپ، داۋاملىق مۇشۇنداق بولۇشى كېرەك. ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭكى بۇزۇلۇشىنىڭكى سەۋەبى مۇشۇ. قاراپ باقسا، ئاياللارنىڭكى ئۆزىنىڭكى تازىلىقىغا رىئايە قىلمىغان، تازىلىق قىلمىغان، ئۆيلىرى شۇنداق چۆپ، ئاشۇنداق، نېمە، ئەخلەت، قالايمىقان، ئاشۇنداق بولغان. شۇنىڭ بىلەن ئەر كىشىنىڭكى ئۆزى ئۇ كۆزى كۆرۈپ ئاڭلاپ قالغاندىكىن، ئۇ ئەر كىشى بىر ئىنسان بولغاندىكىن ئۇنىڭغا نەپرەتلىنىپ قالىدۇ. نەپرەت قىلىپ باشقا يەرنى كۆرۈپ، باشقا ئىشلارنى كۆرۈپ، شۇنىڭ بىلەن ئۇ ئايالنىڭكى ئۆزىنىڭ كۆڭلى يانىدۇ. يانغاندىن كېيىن ئاندىن ئوتتۇرىدا شۇ پاراڭ چىقىدۇ. ئاندىن بىر-بىرسى ئەر كىشى ئايالنى قويۇۋېتىدۇ. نېمە ئۈچۈن قويۇۋېتىدۇ؟ ئەگەر ئايالنىڭ ئۆزى ئۆيىنى، مېنىڭكى ئۆيۈم مۇشۇ دەپ ئەر كىشى تۇتقۇزغان بولغاندىكىن ناھايىتى چىرايلىق، رەتلىك، پاكىز تۇتۇش كېرەك. ئۆزۈم ئاشۇنداق نېمە قىلىشچۇ كېرەك. قاراپ باقسا كىيىمى شۇنداق پۇراپ تۇرغان، ئىچ-ئىچىدىن پۇراق، 20، 30 مېتىر يەرنىڭ ئۆزىنى پۇراپ تۇرغان سېسىق پۇراقنىڭ ئۆزى. كىيىمى قالايمىقان، رەتلىكچۇ كىيەلمىگەن. شۇڭا ئاندىن كېيىن بۇ بىچارە ئاياللارنىڭ ئۆزى مېنىڭ ئېرىم باشقا يەرگە قاراپ كەتتى ياكى ئۇنداق قىلىۋالدى، مۇنداق قىلىۋالدى دەۋاتقان. شۇنىڭ بىلەن ئانا خاپىلىق بۇ يەردىچۇ چىققان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ھەدىستە، ما ھەدىسنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى ئۆزىدىكى ئېرىگە نىسبەتەن قانداق بولۇشىنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۆگىتىۋاتىدۇ. يەنى مۇشۇنداق بولۇڭ سىز دەيدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: سالاسەتۇن ھەققۇن ئەلەللاھى ئەۋنۇھۇم. مەن ئۈچ ئادەم بار. مەن ئاللا تائالاغا ئۇ ئۈچ ئادەمگە ياردەم قىلىش نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. جەزمەن نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا مېنى ياردەمچى قىلىدۇ. بۇ يەردە، ئاللانىڭ گەدىنىنىڭكى ئۈستىگە ھەقتۇر دېگەن، ئاللا قەتئىي ياردەم قىلىدۇ دېگەنلىك ئەمەس. يەنى ئاللانىڭكى ياردەم قىلىشى مۇشۇ ئۈچ ئادەم بار. شۇ ئۈچ ئادەم ئۆزىنىڭ ئىشىنى قىلىمەن دېسە، ئاللا جەزمەن ياردەم قىلمايچۇ قالمايدۇ. دەيدۇ ئەمدى. بىرىنچى، ئەل مۇكاتەب ئەللەزى يۇرىدۇل ئەدا. يەنى مۇكاتەب بولغان بىر ئادەمكى ئۇ ئىرادە قىلىدۇ ئادا قىلىشنى. يەنى مۇكاتەب دېگەن نېمە؟ خوجا بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا، مانا خوجىسى بولغان ئادەم دەيدۇ، يا 20 مىڭ، يا 30 مىڭ، ياكى 5 مىڭ كوي مۇشۇنداق تېپىپ بەرسەڭ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن سېنى ئازاد قىلىمەن دەيدۇ، ئىككىسى بۇنىڭ كېلىشىدۇ. كېلىشكەن ۋاقتىمىزدا بۇ ئادەم، ئاندىكى قۇل بولغان ئادەم بۇنى ئادا قىلىمەن دەپ ئىشلەپ ئاشتاق قىلىدۇ. مانا مۇكاتەب بولۇپ بولغان ئادەمنىڭ ئۆزىگە، مانا بۇ ئادەم ھۆرلۈككە چىقىۋالسۇن، ئازادلىققا چىقسۇن، ئىنساندەك ياشاش بىر ئىقتىدارغا، بىر جەمئىيەتكە ئېرىشسۇن دەپ، مانا ئاشۇنداق بىر ھەرىكەت قىلىپ، ئادەمگە ياردەم قىلسا، ئاللا تائالا مانا بۇ كىشىگە جەزمەن، مانا ئاللا، ئا كىشى ئانىغا ياردەم قىلدى دەپ، ئاللا ئۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ مانا ياردەمچى قىلىدۇ. ئىككىنچىسى، ۋە ناكىھۇللەزى يۇرىدۇل ئەفافە. مانا نىكاھ قىلغۇچى ئەركى ئۇ ئۆزىنىڭكى ئىپپەت بولۇشىنى نېمە قىلىدۇ؟ ئىرادە قىلىدۇ. يەنى ئىپپەتلىك بولۇشنى. يەنى مەن توي قىلمىسام بولمايدىكەن، توي قىلىشىم كېرەك، توي قىلماي قېلىپ قالسام، ئۆزۈم بىر ھارام ئىشنىڭكى ئۆزىگىچۇ مەن گىرىپتار بولۇپ قالغۇدەكمەن. ئانداق بولغاندىكىن مەن توي قىلىۋاتاي دەپ ئۇ ئادەمنىڭكى توي قىلىشقا نېمىسى باركەن، ئىمكانىچۇ باركەن. مانا مۇشۇ مەقسەتتە ئۇ كىشىنىڭكى ئۆزى توي قىلغان بولسا، جەزمەن بۇ كىشىگە ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ياردەم قىلىدۇ. مانا ياردەم قىلىپ شۇ ئادەمنىڭكى تۇرمۇشى ئوبدان بولىدۇ. بۇ ئەمەلىيەتتە نېمە ئۇ؟ راست. مانا جىق ئىشلارغا ئادەملەرگە قاراپ باقساق، توي قىلىشنىڭكى ئالدىدا بۇنىڭكى ئەھۋالى شۇنداق قالايمىقان، بىر ئىشلىرى ئوڭۇشلۇق كەلمىگەن، مۇشۇنداق كۆرىمىز. ئەمما توي قىلغاندا قاراپ باقساق، مانا قاراپ باقسا ئۆيلىرى شۇنداق رەتلىك، ئىشلىگەن، تاپقان پۇللىرى يېتىۋاتقان، بىر قانچە بالىلىرى بولۇپ كەتكەنسىمۇ يېتىۋاتقان. ئەمما توي قىلىشنىڭكى ئالدىدا كۆزى قورقىدۇ ئەمدى. قورقۇپ ئانا ھارام ئىشنى، ئۇنى قىلىۋاتقان، بۇنى قىلىۋاتقان، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە شۇڭا ھارام ئىشنى چوق قىلىپ قالىدۇ. مانا بۇ ئادەم بوپتۇ، مەن ھارام ئىشتىن ساقلىنىپ قالاي. مەن ئۆزۈمنى ئىپپەتكە ھارام ئىشتىن ساقلاپ، مەن ئاللانىڭ رىزالىقىغا جەننەتكە كىرەي دېگەن مەقسەتتە ئاشۇنداق ئادەم نىكاھ قىلىپ توي قىلغان بولسا، مانا جەزمەن بۇ ئادەمگە ئاللاچۇ ياردەم قىلىدۇ. ياردەم قىلىشنىڭ ئۆزى پوككىتى تاشلاپ بەرمەيدۇ. ئۇ ئادەمنىڭكى شۇ توي قىلغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى تۇرمۇشىنىڭكى، ئاشۇ پۇل تېپىش ئىشىنىڭكى يوللىرىنى ھەر خىل مانا ئاسانلاشتۇرۇپ بېرىدىغان گەپ. ھەم ئۇ ئادەمگە مۇشۇ ئىلھام قىلىش دېگەندەك مۇشۇنداق، ئۆزىنى ئىزدەيدۇ، ماڭىدۇ، شۇ ئارقىلىق قىلىپ بېرىدۇ، ياردەمچى بولىدۇ ئەمدى. ئۈچىنچىسى، ۋەل مۇجاھىدۇ فى سەبىلىللا. مانا ئاللا يولىدا جىھاد قىلىۋاتقان ئىنسانلار. مانا ئاللا يولىدا جىھاد قىلغان ئىنسانلارغا ئاللا تائالا جەزمەن نېمە قىلىدۇ؟ ياردەم قىلىدۇ. بۇ نېمە ئۇ ھەق؟ چۈنكى بۇ كىشىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى شەخسىي ئىشىنى قويۇپ، مانا ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن، مانا قۇرئان ھەدىسنى ئالىي قىلىمەن، شۇ بويىچە ئەمەل قىلسۇن دەپ ئۇ ئادەم مانا قانداق قىپتۇ؟ جىھاد قىپتۇ. جىھاد قىلىپ ئۆزىنىڭ بالا-ۋاقىلىرى، تۇرمۇشى بىلەن ھېچقانداق كارى بولماي، بوپتۇ، مۇشۇنداق قىلىمەن دەپ ئاشتاق قىلسا، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى مەن پۇل تاپىمەن دەپ تىجارەت قىلمىسىمۇ، ئاللا تائالا بۇ ئۆزىنىڭكى تۇرمۇشىنى قامدايدىغان ھەر خىل يەردىن ھەر خىل مانا نېمەت، غەنىيمەت، ھەر خىل نەرسىنى ئۇ ئادەمگە ئاللا نېمە قىلىپ بېرىدۇ؟ ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ. مانا مۇشۇ ئۈچ كىشى، ئۈچ كىشىگە نېمە قىلىدۇ ئاللا؟ مانا ياردەمچى قىلىدۇ ئۇ دەيدۇ. بىزنىڭكى ئاساس نېمە قىلغىنىم قاۋۇ؟ مانا ئۆزىنىڭكى مانا ئىپپەتلىك بولۇشىنى ئىرادە قىلىپ نىكاھ قىلغان كىشى. ئانداق بولغاندىكىن نىكاھ قىلغان ۋاقىت ئۆزىدە ھازىرقى دەۋرنىڭكىدەك خاتا بىر پىكىردە، خاتا بىر چۈشەنچىدە ئەمەس. توي قىلىپ قالسا مېنىڭ ئىشىم بولمىسا، پۇلۇم بولمىسا دېمەستىن، مانا ئۇ ئادەمنىڭكى ئىمكانىيىتى بولسىلا، مانا بالاغەت يەتسە، شەرت-شارائىت ئۇچان بولسا دەرھال نېمە قىلىۋېتىش كېرەك؟ توي قىلىۋېتىش كېرەك. كېچىكتۈرۈشكىچە بولمايدۇ. بۇنداق بولغان ۋاقتىمىزدا ئاللا نېمە قىلىدۇ؟ ئىن يەكۇنۇ پۇقارائا يۇغنىھىمۇللاھۇ مىن فەزلىھ دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئاللا ئۆزى نېمە قىلدى؟ ۋەدە قىلدى. شۇ قورقماي تۇرۇپ توي قىلىشچۇ كېرەك. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدىلەر بىرى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قاچانكى لايىق بولسا سىلىگە، ئاندا بىر كىشىگە رازى بولىسىلەر شۇ كىشىنىڭكى دىيانىتى ۋە ئەخلاقىدىن. دىيانىتى ۋە ئەخلاقىدىن سىلەر رازى بولىدىغان بىر كىشى سىلىگە لايىق بولۇپ قىزىڭلارغا، مانا ئاشتاق نېمە كېپتۇ، بىر ئادەمچۇ كەلگەن بولسا، فەزەۋۋىجۇھ، بەس ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆيلەپ قويۇڭلار، جۈپلاپ قويۇڭلار شۇ كىشىنى. جۈپلاپ قويۇڭلار شۇ كىشىگە، سىلىنىڭ قىزىڭنى نېمە قىلىپ قويۇڭلار، جۈپلاپچۇ قويۇڭلار دەيدۇ. ئىللەم تەپئەلۇھۇ. ئەگەر ئۇنداق قىلمىساڭلار، مانا ئەخلاقى ياخشى، دىيانەتلىك، ھېچقانداق بىر چاتاق يوق. مانا مۇشۇنداق كىشىنىڭكى ئۆزىگە سىلەر، ۋاي پۇلى يوقكەن بۇنىڭكى، ياكى ئانداقكەن، مانداقكەن دەپ ئۇنىماي. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىشنى جۈپلاش ئىشىنى، مانا ئۇنداق ئىشنى قىلمىساڭلار، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ تەكۇن فىتنەتۇ فىل ئەردى ۋە فەسادۇن ئەرىد. مانا زېمىندا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇزۇق، مانا خاتا ئىشچۇ بولىدۇ ۋە كۆپ بۇزۇق ئىشلارچۇ بولىدۇ. بۇنىڭدىن نېمە قىلىڭلار؟ ساقلىنىڭلار دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ ھەدىستە، مانا سىلىگە بىر ئادەم لايىق بولسا، لايىق بولسا دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە؟ يەنى سىلىنىڭكى قىزىڭنىڭ ئۆزى مانا بالاغەتكە يېتىپ، مانا توي قىلىش يېشىغا يېتىپ، مانا ئاشۇنداق بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن ئىنسانلار، مېنىڭ ئوغلۇمغا ما قىزنى بەرسە دەيدىغان گەپ. مانا شۇ، يەنى لايىق بولۇشقىمۇ ئۇ قىزچۇ ياراپتۇ ئەمدى. شۇ شارائىتقا يېتىپتۇ. توي قىلسا بولىدىكەن، ھەم ئۇ ئىمكانچۇ باركەن. ھېچقانداق توسالغۇ بىر نەرسىچۇ يوق. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزى دېگەن گەپ. ئەمدى ئۇنچاقنىڭ ئۆزىدە ئۇنداق بولماستىن، ھەممە نەرسىگە قىزىل بولغاندىن كېيىن بەرسە ئۇنچاقنىڭ ئۆزى قىلىڭلار دېگەنلىك ئەمەس. لايىق بولسا دېگەن گەپ نېمە قىل؟ لايىق بولۇشنىڭكى ئۆزىدە مانا ئىككىلا تەرەپ قارايدۇ. ئانىڭ قىزى مۇنداق بوپتۇ، ئانداق بوپتۇ، مۇنداقكەن، بېرىدىغان ئوخشايدۇ دېيىشىپ مۇنداق قىلىدىغان گەپ ئەمدى. مانا بۇ يەردە بۇ ھەدىسنىڭ ئاساسىي نېمىسىدە؟ مانا بىر ئادەمنىڭكى ئۆزەڭنىڭكى قىزىنى بېرىشنىڭكى ئاساسىي نۇقتىسى دۇنياۋى ياكى مەنپەئەت يا پۇل يا ئابرۇي ئىناۋەت بولمىسۇن. ئۇ نېمە بولسۇن؟ بىرىنچى بولۇپ بۇ ئادەمنىڭكى ئۆزى لايىق بولغان سىلىگە كۈيەۋ بولغان كىشىنىڭكى ئۆزى دىيانەتلىك بولسۇن. دىيانەتلىك بولسۇن، ئەخلاقى ئۈچۈن ياخشى بولسۇن. دىيانەتلىك بولسا ئۇ ئادەم پۇل بولمىسىمۇ، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزى دىيانەتلىك تەقۋا دېگەن گەپ. مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىدىن مانا نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ مانا ئەمر پەرمانلىرىغا مەن خاتا ئىش قىلىپ قالسام، ھارام ئىش قىلىپ قالسام، ئاللا مېنى جازالايدۇ دەيدىغان ئىنسان. ئانداق بولغاندىكىن بۇ ئىنساننىڭ قولىغا چۈشسە، پۇل بولمىسىمۇ، ئۇ ئىنسان ئۇ قىزلارغا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە زۇلۇمچۇ قىلمايدۇ، قورقىدۇ. قورقىدۇ. ئۇ مانا تەقۋا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھارامدىن قورقىدۇ، مانا خاتا، گۇناھ مەسىيەتتىن قورقىدۇ. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ بالىنىڭكى ئۆزى بۇ ئائىلە بەخت سائادەتكە نېمە قىلىدىغان گەپ، ئېرىشتۈرىدىغان گەپ. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇ ئوغۇلنىڭ ئۆزى پۇلنى ئاساس قىلىپ، ياكى ئابرۇي ئىناۋەت، ياكى باشلىقنىڭكى ئوغلى ئىكەن، ياكى دەپ، مانا مۇشۇنداق قىلغان ۋاقىتتىكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىنسانلارنىڭ ئۆزى پۇلنى ئاساس قىلىپ قىزنى بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پۇل نېمە قىلىدۇ ئۇ ئىنسانلار قىزنى؟ زۇلۇم قىلىدۇ. مېنىڭ پۇلۇم بار دەپ ئۇنى ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ، قۇل قىلىدۇ. قۇل قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا زۇلۇم قىلىدۇ، ئۇرىدۇ، تىللايدۇ، ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ. ۋاقتى كەلسە ئاشۇ تاشلىۋاتىدۇ. مانا قويۇۋېتىدۇ. قورقۇش بولمىغاندىن كېيىن مېنىڭ قولۇمدا پۇل بار دەپ، پۇلنى ھەممىنى ئىلاھ دەپ بىلگەندىن كېيىن، بۇ نېمە ئۇ توغرىچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئاساس قىلماڭلار دەيدۇ. ئەمدى فەسادۇن ئەرد. پىتنەتۇن دەيدۇ، زېمىندا پىتنە بولىدۇ. مانا ھازىرمۇ كۆرۈۋاتىمىز. ئەگەر بىر ئادەمنىڭكى ئۆزىگە مۇشۇنداق لايىق بولۇپ، قىزلىرىنى بەرسە دەپ ئاشتاق كەلگەن ۋاقتىدا ياق دەپ ئۇنىمىسا، مانا ئوتتۇرىدا جېدەل چىقىپ، ئۇرۇش تالاش باشتا ھەتتا ئۆلتۈرۈش ئىشىمۇچۇ يۈز بېرىدۇ. مۇشۇنداق بىر ئىش ئەمدى بۇ. مەقەل بىن ياسار رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ مەقەل، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تەزەۋۋەجۇل ۋەدۇدە ۋەلۇدە فەئىننى مۇكاسىرۇن بىكۇمۇل ئۇمەمە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر نېمە قىلىڭلار؟ توي قىلىڭلار. سىلەر توي قىلىڭلار، قانداق ئايال بىلەن؟ بەك ياخشى كۆرىدىغان، بەك تۇغىدىغان، مانا ئاياللار بىلەن تويچۇ قىلىڭلار، دەيدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن تۇغىدىغان ئاياللار بىلەن بۇنداق توي قىلىمىز دېسە، چۈنكى مەن، مانا، مۇكاسىرۇن بىكۇمۇل ئۇمەمە. چۈنكى مەن، مانا، ناھايىتى جىق بولۇپ كەتتى دەپ جىق كۆرسىتىش ئارقىلىق مەن پەخىر قىلغۇچىدۇرمەن سىلى بىلەن، سېنىڭ سەۋەبىڭ بىلەن قالغان ئۈممەتلەرگە. يەنى ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە قالغان ئۈممەتلەر بار، باشقا پەيغەمبەرنىڭ ئۈممەتلىرى. شۇ ئۈممەتنىڭكى ئالدىدا مەن توي قىلىپ، ئاشۇ تۇغىدىغان ئايالنى توي قىلساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ بالا جىق بولىدۇ. بالا جىق ئۈممەت جىق بولىدۇ، سانى جىق بولىدۇ. سانى جىق بولغاندىن كېيىن شۇ سوت مەيدانىنىڭكى ئۆزىدە مەن قانداق قىلىمەن، قالغان ئۈممەتنىڭ ئالدىدا كۆردۈڭمۇ، مېنىڭكى ئۈممىتىم، مېنى ماڭا ئەگەشكەن ئىنسانلار شۇنداق جىق دەپ مۇنداق پەخىرچۇ قىلىمەن. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر بىرىنچى بولۇپ ئۆزۈڭنى بەك ياخشى كۆرىدىغان، مانا، پۈتۈن جان جەھلى بىلەن، پۈتۈن ۋۇجۇدى بىلەن سېنى ياخشى كۆرىدىغان ھەم داۋاملىق ئۇ نېمە قىلىدىغان، ناھايىتى تۇغىدىغان. يەنى تۇغماس ئەمەس، تۇغۇشنى ياخشى كۆرمەيدىغان ئەمەس، داۋاملىق تۇغۇشنى ياخشى كۆرىدىغان مۇشۇنداق ئاياللار بىلەن نېمە قىلىڭلار، توي قىلىڭلار. مۇشۇنداق بولساڭلار، مەن ئۇ دۇنيادا بۇنىڭ مەنپەئەتىنى، بۇ نېمە قىلىمەن، كۆرىمەن، دەيدۇ ئەمدى. ئەمدى تەزەۋۋەجۇ دېگەن تەپەئەلۇ بابىدىن، يەنى تەزەۋۋۇج تەپەئەلە بابىدىن زورمۇ زور مۇشۇنداق كىشىلەرنىچۇ ئېلىڭلار دېگەن گەپ. يەنى مۇشۇنداق ئاياللارنى. ۋەدۇد دېگەن نېمە دېگەن گەپ؟ ناھايىتى بەك ياخشى كۆرىدىغان ۋۇد. ھەبىب دېگەن، ھۇببۇ دېگەن ئۇ ئومۇم، ئام. ئەمدى ۋۇد دېگەن ئۇ ياخشى كۆرگەندىن كېيىن تېخىمۇ بەك ياخشى كۆرىدىغان ئاشۇ ئىنسانلارنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ۋەدۇد دەيدۇ. ۋۇد، ئىككىسىنىڭ ئوتتۇرا مۇھەببەت. ۋۇد باركەنلىكى بىر-بىرسىنى كۆرمىسە بولمايدىغان. يەنى سىلەر ئايال ئالغان ۋاقىت ئۆزىدە شۇ ئايالىڭلار سىلىنى پۈتكۈل ۋۇجۇدى بىلەن ناھايىتى ياخشى كۆرىدىغان، مەن ئۆزىدىنمۇ ياخشى كۆرىدىغان ئاياللارنى ئېلىڭلار. دەيدۇ ئەمدى بۇ بىر نېمە ئۇ؟ تەۋسىيە، بىر نەسىھەت. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئاياللارنىڭ ئۆزى ۋەلۇد، ۋەلەدە يەلىدۇ، يەنى بەك تۇغىدىغان. يەنى بەك تۇغىدىغان دېگەنى يەنى تۇغىدىغان دېمەكچى. يەنى ھازىرقى دەۋردە قانداق بولدى بىز كۆرۈۋاتىمىز. مانا ياۋروپا ئۇ يەر بۇ يەردىكى ئاياللار نېمە قىلىدۇ ھازىر؟ تۇغۇشنى ياخشى كۆرمەيدۇ. يەنى ھازىرقى دەۋردىكى بەزى تەرەققىي قىلدۇق دەپ ياشاۋاتقان چوڭ شەھەر ۋە ھاكازادىكى ئىنسانلارنىڭكى، يەنى ئاياللىرىنىڭ ئۆزى تۇغۇشنى ياخشى كۆرمەيدۇ. تۇغۇشنى ياخشى كۆرمەيدىكەن، ئۇنىڭكى سەۋەبىنى قىلىدۇ. ئەمدى، تۇغمايدۇ ئەمەس، تۇغۇشنى ياخشى كۆرمەي، ئۇنىڭكى تۇغۇشنىڭكى ئالدىنى ئالىدىغان ئىشلارنى قىلىدۇ. ھازىر شۇنداق بولۇپ كەتتى ئەنە. ھەر خىل ئىشلار بولۇپ كەتتى. بۇ ئاياللار مانا ئىشلىتىپ ئاشتاق قىلسا قانداق بولىدۇ ئۇنى؟ مانا ھامىلىدار بولمايدۇ، ھامىلىدار تۇغمايدۇ، تۇغۇشنى ياخشى كۆرمەيدۇ. بۇنداق ئايالنى شۇ ئالماڭلار. چۈنكى بۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئەسلى ئىنسانلارنىڭكى توي قىلىپ مۇشۇ دۇنيادا ياشاشنىڭكى ھېكمىتىگە نېمە ئۇ؟ زىت. ئەسلى ھېكمەت نېمىتى؟ نەسىل قالدۇرۇپ، يەر شارىنىڭكى ئۆزىدە، مانا قىيامەتكىچىلىك، مانا يەر شارىدا نېمە قىلىش، ئۇ يەردە ئاللاغا ۋاكالىتەن خەلىپە بولۇپ، بۇ يەردە شۇ باشقۇرۇپ ئىدارە قىلىش. ئابدۇراھمان ئىبن سالىم ئىبن ئۇتبەت ئىبن ئۇۋەيم ئىبن سائىدەتەل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا دادىسىدىن. دېدى دادىسى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلەيكۇم بىل ئەبكارى. ئۆزەڭ لازىم تۇتۇڭلار، توي قىلغان ۋاقتىڭىزدا قىزلار بىلەن توي قىلىشنى ئۆزەڭ لازىم تۇتۇڭلار، دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ قىز بالا دېگەن ئەڭ تاتلىقتۇر ئاغزىلىرى تەرەپتە ۋە ئەڭ بەك يېرىلغۇچىدۇر رەھىم جەھەتتە. ئەمدى ۋە بەك رازى بولغۇچىدۇر نېمىگە؟ ئاسانغا. يەنى ئازغا بەك نېمە بولىدۇ؟ قىز بالا دېگەن، ھە، ماقۇل دەپ رازىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەلەيكۇم دېگەن ھەممىمىزگە مەلۇم، ئەنە، بۇ ھېلىقى، نېمە بولىدۇ؟ ئەنە بۇ ھېلىقى ئىسىم پېئىل، يەنى ئىلزەمۇ دېگەن گەپ. ئەبكار دېگەن بىكرۇننىڭكى جەمئىسى نېمە؟ ئەبكار. يەنى ئۆزەڭگە لازىم تۇتۇڭلار قىز بالىنى ئېلىشنى. يەنى توي قىلمىغان قىز بالىنى ئېلىشنى ئۆزەڭگە لازىم، قىز بالىنى ئېلىڭلار ئامال بار دېگەن گەپ. ئەمدى ئەزەب دېگەن تاتلىق دېگەن گەپ. ئەپۋاھۇن دېگەن پاھۇننىڭكى نېمىسى ئۇ جەمئىسى، بۇ بولىدۇ. ئەنتەق دېگەن ئەسلى كۆپ، ئەكسەر مەنىسى. نەتەقە دېگەن ئەسلى بىر نەرسە يېرىلىپ چىققان دېگەن گەپ. يەنى، بۇ يەردە بەكرەك يېرىلىپ چىققۇچىدۇر، يەنى چىققۇچىدۇر رەھىم جەھەتتە. يەنى رەھىم جەھەتتە بەك چىققۇچىدۇر دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بالا بەك نېمە قىلىدۇ، جىق تۇغىدۇ دېگەن گەپ. ئۇ چاغدا تۇغمايدىغانلىقىنى ئامالچۇ قىلمايدۇ. قىز بالا بولغاندىكىن، ئۇقمىغاندىكىن بۇ دېگەن گەپ. نەتقا دېگەن گەپ، يەنى يېرىلىپ چىقتى دېگەن گەپ. ئەمدى قىز بالىنى ئېلىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە تەلىم بېرىپتۇ. لېكىن بۇ تەۋسىيە. بۇ جەزمەن ئۇنداق ئېلىڭلار دېگەن نېمە ئەمەس، ئۇ مەجبۇر، بۇ دىنىي ئېتىقادتا، يەنى بۇ ئەمر، ۋۇجۇبنى نېمە قىلىدىغان نەرسىچۇ ئەمەس. ئامال بار، مۇشۇنداق قىز بالىنى ئالساڭ بۇ ياخشى دېگەن گەپ. بۇ يەردە ھەرگىز بىر قاتار توي قىلىپ چىققان ئاياللارنىڭ ئۆزىنى ئۇنى ئامماڭغا تاشلىۋېتىڭ دەپ، ئۇنى كەمسىتىپ، ئۇنى نېمە قىلغانلىقچۇ ئەمەس. ئامال بار، مۇشۇنداق بولسۇن دېگەن گەپ. بۇنىڭغا قارىتا، مانا نېمە دېگەن گەپ يەنە بىرسىگە، مانا يەنە بىرسى ئايال ئامال بار، ئەر ئاياللارنىڭ ئۆزى ئاجراشماسلىقى كېرەك. بولۇپمۇ ئاياللار ئاجراشماسلىقى كېرەك. ئاجراشقاندا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە داۋاملىق ئاجراشمىسا، داۋاملىق بىللە ئۆتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بىر ئادەم، بىر ئايال ئېلىپ قالىمەن دېسە، ئۇ چاغدا تۇل قالمىغاندىكىن قىز بالىنى ئېلىش بولغان بولىدۇ. يەنى بۇ، يەنى ئاجرىشىشقىچە بولمايدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە قىز بالىلارنىڭكى مانا ئۆزى مانا بەك تاتلىقتۇر ئاغزى جەھەتتە. يەنى قىز بالىنىڭكى ئۆزى باشتا مانا، ئاغزى گەپلىرى ناھايىتى تاتلىق بولىدۇ، چىرايلىق بولىدۇ، يېقىملىق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاياللار بىلەن توي قىلىشتا، ئايالنى ئېلىشتا ئەر كىشىمۇ مەن ئۆزۈم ھۇزۇر ھالاۋەت، مۇنداق ياخشىلىق كۆرىمەن، مەنپەئەت ئالىمەن دەپ قىلىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئاغزى تەرەپتە مانا بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاغزىدىن ياخشى گەپ چىقىدۇ، يامان گەپچۇ چىقمايدۇ. ئەمدى بۇ ئاياللارنىڭكى ئۆزى يەنە رەھىم جەھەتتە بەك يەنە يېرىلىپ چىقىدىغان، يەنى ناھايىتى رەھىم جەھەتتە يەنە كۆپتۇر. يەنى رەھىم جەھەتتە مانا كۆپتۇركى، يەنى بالىلىرى بەك نېمە ئۇ كۆپ. يەنى جىق نېمە تۇغىدۇ، بالىلىرى تۇغىدۇ. ئەمدى بىر قاتار توي قىلىپ چىقىپ بولغانلارنىڭكى ئۆزى بۇ يەردىكى تەجرىبە بولۇپ كەتكەندىن قانداق قىلسام تۇغىدىكەنمەن، قانداق قىلسام تۇغمايدىكەنمەن دېگەن ئىشلارنىچۇ ئۇقۇپ بولىدۇ. ئۇنىڭدىن تۇغمايدىغان ئىشلارچۇ كېلىپ چىقىدۇ ئەمدى. دەيدۇ ئەمدى. ھەم شۇنىڭدەك مانا قىز بالىنى ئالغان بولسا، ئۇ چاغدا توي قىلمىغان، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قىز بالىنىڭكى ئۆزى ئېرى ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزىنى مەيلى بەرگەنسە، بەرگەن نەرسە ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاز بولسۇن، جىق بولسۇن، بۇنى رازى بولىدۇ. ۋاي، ماڭا جىق بەرمەمسەن، ئانى قىلمامسەن، مانى قىلمامسەن دېمەيدۇ. دېمەي، مەسىلەن، ئۇنىڭ ئۆيى ئانداقكەن، پالانىڭ ئۆيى ئۇنداقكەن دېمەيدۇ. بىر قاتار توي قىلىپ چىقىپ بولغان ئايال نېمە قىلىدۇ؟ بۇرۇنقى سېلىشتۇرۇپ، ئانداقتى، مامانداقتى، مۇنىڭ، ئۇنىڭ پۇلى جىقتى ياكى مۇنداق ئۆينى قىلىپ بېرىپ، بۇ قىلمايدىكەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە رازى بولماي، ئاندىن خاپىلىق تېرىيدۇ. ئۇنىڭدىن كۆرە، مانا بۇ قىز بالىنى ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچنېمە نەرسە ئۇقمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئامال بار مۇشۇنىڭغىچۇ ئېلىڭلار دەيدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۆرمەيسەن، ئىككى ياخشى كۆرگۈچى كىشىلەرنىڭكى، ئىككى ياخشى كۆرگۈچى كىشى ئۈچۈن نىكاھنىڭكى ئوخشىشىنى نېمە قىلمايسەن، كۆرمەيسەن. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇتەھاببەين. يەنى تەھاببا يەتەھاببۇ. بۇ يەردە بىر-بىرسىنى نېمە قىلغان؟ ئىككىسى ياخشى كۆرۈشكەن. ياخشى كۆرۈشۈپ، ئاندىن كېيىن توي قىلىشتىن بۇرۇن، مەسىلەن، ئەلچى ئەۋەتىپ، ئۇنداق نېمە قىلدى، ئۇنىچۇ ياخشى كۆردى. بۇ ياخشى كۆرۈشنىڭكى ئۆزى بۇ مەنىۋى تەرەپتىن نېمە قىلىش، ئۇ ياخشى كۆرۈش. ياخشى كۆرۈپ مۇشۇنداق كۆڭلى چۈشۈپ مۇشۇنداق قالغان بولسا، ئۇنىڭدىن كېيىن زاھىرىي تەرەپتە بولغان بىر نىكاھ، يەنى زاھىردا بىر نىكاھ ئىشنىڭكى ئۆزى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھنىڭ ئۆزى مەنىۋى تەرەپتە بولغان ياخشىلىق تېخىمۇ نېمە قىلىۋاتىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىيادە قىلىۋاتىدۇ. يەنى مۇنداق بىرچۇ ئىش. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن بىرسىنى ياخشى كۆرۈپ قالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىرسىنى ياخشى كۆرۈشۈپ قالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ، يەنى باشقا بىر توسالغۇ بولماي تارتىپ قالسا، ئۇ چاغنىڭ ئىككىڭلار نىكاھ قىلىپ قىلساڭلار، بۇ بۇرۇنقى توي قىلىشنىڭكى ئالدىدىكى ياخشى كۆرۈش، توي قىلغاندىن كېيىنكى بۇ ياخشى كۆرۈشنىڭكى، بۇ توي قىلىشنىڭ ئۆزى، ئۇ ياخشى كۆرۈشنى تېخىمۇ نېمە قىلىۋاتىدۇ، ئۇ زىيادە قىلىپ، تېخىمۇ ئاشىق مەشۇقتەك بولۇپ مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن توي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئامال بار بىر-بىرسىنى ياخشى كۆرۈشىدىغان، بىلىشىدىغان مۇشۇنداق كىشىلەر بىلەن نېمە قىلىڭلار، تويچۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى لەم تەرە لىل مۇتەھاببەينى مىسلەن نىكاھ. ما يەردە ئىككى ياخشى كۆرۈشكەن. بۇ يەردە ئىككى ياخشى كۆرۈشكەن دېگەن گەپنىڭكى ئۆزى ھازىرقى دەۋرنىڭكىدەك ئوچۇق ئۇنداق نېمە ئەمەس. يەنى، مۇشۇنداق بىر-بىرسىنى نېمە قىلىپ قېپتۇ، ياخشىچۇ كۆرۈپ قېپتۇ. يەنى، مەسىلەن، بىر يەردە كۆرۈشۈپ، يا بىر يەردە كۆرۈپ، ياكى ئاتا-ئانىسى كۆرۈپ، يا ئاپىسى كۆرۈپ، مۇشۇنداقچۇ نېمە قىلىپ قېپتۇ. قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، قانداق بولىدۇ؟ بىر-بىر ياخشى كۆرۈش مۇنداق بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن ئۇنىڭدىكى نىكاھ قىلسا، ئۇ نىكاھنىڭ ئۆزى، ياخشى كۆرۈشنىڭ ئۆزى تېخىمۇ زىيادە بولۇپ قالىدۇ. ياخشى كۆرۈشنىڭ ئۆزى تېخىمۇ زىيادە، تېخىمۇ ياخشى كۆرىدىغان ئىشچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، نىكاھنىڭكى ئۆزى ئەر-ئايالنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇھەببەتنى زىيادە قىلىدىغان نېمە بۇ؟ بىر ئاساس ئامىل. ئۇنداق بولغاندىكىن، ئىككىسى بىر-بىرىنى ياخشى كۆرۈشتە، ساختىلىق قىلىپ، بىر-بىرسىنى ئالداپ، سۈنئىي بىر شەكىلدىكى ئۇنداق ئەمەس، ئىچىدىن بىر-بىرسىنى نېمە قىلىش كېرەك؟ ياخشىچۇ كۆرۈش كېرەك. نىكاھنىڭ شەكلىچۇ بۇ دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئىرادە قىلسا شۇكى، ئۇچقاچقاي ئۇ كىشى ئاللاغا پاكىز، ناھايىتى پاكىز بولغان ھالەتتە، مانا ئۇچقۇچنى ئىرادە قىلسا، نېمە قىلسۇن؟ پەس ئالسۇن ئۇ كىشى، ھۆر ئاياللارنىچۇ ئالسۇن، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى تاھىرەن دېگەن گەپ، يەنى ئاللاغا مەن زاھىر تەرەپتىن نېمە؟ پاكىز. مەن ھېچقانداق بىر گۇناھ مەسىيەت قىلمىغان مۇشۇنداق بىر ئادەم بولاي. مۇتەھھەرەن، مەن ئىچكى تەرەپتىن ھېچقانداق بىر ھەسەت دەيدىغان، بۇنداق بىر خاپىلىق دەيدىغان، ئۇنداق بىر كىر، ئۇنداق بىر نەرسە، ھېچقانداق بىر نەرسە بولۇپ قالمىسۇن دەپ، مەن ئاشۇنى نېمە قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىرادە قىلىپ قالسا. ئىرادە قىلسا، ئۇ ئادەم قانداق قىلسۇن؟ ھۆر ئايالنى ئالسۇن. قۇلنى ئەمەس. قۇلنى ئايال ئالسا، نېمىشقا ھۆر ئايالنى ئالسۇن، نېمىشقا قۇلنى ئالسا بولمايدۇ دېسە، چۈنكى ھۆر ئايالنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ ھۆر ئايالنىڭ ئۆزى ئۆي تۇتۇشنى، ئەرنى كۈتۈشنى، ئۆي ئىشىنىڭكى قانداق بولىدىغانلىقىنى ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىدۇ، ئۆزى پاكىز، رەتلىك، چىرايلىق، ھەممە نەرسە ئوبدان بولىدۇ. ماۋۇ قۇل ئايال نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ قۇل ئايالنىڭكى ئۆزى ئۇ تەربىيە كۆرمىگەن بولىدۇ. تەلىم، تەربىيە، ما ھالال، ما ھارامنى بىلمەيدىغان گەپ. ئۇ قۇل ئايال دېگەن پەقەت ئاشۇ تۇغۇلغان ۋاقتىدىن تارتىپ ئىشلەشنى بىلىدۇ. ئىشلەشنى دەپ بىلگەندىن كېيىن تەلىم، تەربىيە ئالالمايدۇ. ئۇنىڭ ئىشلىگەن ئىشلىرى ھەممىسى پاسكىنا ياكى كىيىم-كېچەكلىرى رەتلىك ئەمەس، ئۆينىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيدۇ، ئەرنىڭ نېمە ئىكەنلىكىنى، ئۆينى بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ سەۋەبتىن ئۇ ئەر كىشىنىڭكى ئۆزى مانا ئاشۇنداق ئېلىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە تاھىر، ئاللانىڭكى مانا ئالدىغا بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە پاكىز بارالمايدۇ. پاكىز بولماي زۇلۇم قىلىپ قالىدۇ، ئۇرىدۇ، تىللايدۇ. ئۇ ئىشنى قىلىپ بولالمىغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن گۇناھكار بولۇپ قالغان گەپ. ئەمما مانا شۇنداق ئىپپەتلىك، مۇشۇنداق بىر مەلۇماتلىق، ياخشى، ھەممە نەرسىنى بىلىدىغان، مانا مۇشۇنداق ئايال ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئەرنىڭكى ئۆزىمۇ گۇناھ بولۇشتىن نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلاپ قالىدۇ. ئۇ ئايالنىڭكى ئۆزى ئېرىمنى مۇنداق قىلسام، گۇناھ ئىشنى ئۆتكۈزۈپ قالىدۇ، گۇناھ قىلىپ قالىدۇ، ئۇنى قىلماي، ئېرىمنى سىرتقا قاراتماي، مانا باشقا ئايالغا قاراتمىسۇن دەپ ئۆزىنى ياسايدۇ، ئۆزىنىڭ ئېرىغا. ئۆيىنى رەتلىك تۇتىدۇ، تازىلىق ۋە كىيىملىرىنى ھەممىنى چىرايلىقىنى كىيىپ، ئۆزىنىڭ ئېرى ئۈچۈن ئۆينىڭ ئىچىدە مانا مۇشۇنداق قىلىدىغان گەپ. ئەگەر ئۇنداق قىلمىسىچۇ؟ مەسىلەن، قۇل ئايالىدەك. ئۇ چاغ نېمە ئىدى دەپ ھەممىسى پاسكىنا تۇرغاندىن كېيىن ئۇ ئادەم، 2-3 كۈندىن كېيىن ئۇ ئايال زېرىكىپ سىرتقا قارايدۇ. ھارام ئىشقىچۇ سەۋەبچۇ بولۇپ قالىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئايالنى ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بولۇپمۇ مەلۇماتلىق، ئالىي نەسەبلىك، مانا مۇشۇ ئاياللارنى نېمە قىلىش كېرەك؟ ئېلىشچۇ كېرەك. ئۇنىڭ ئۈچۈن مانا، ئادەملىرىمىز قانداق قىلىش كېرەك؟ قىزلىرىنى ئوقۇتۇش كېرەك. بولۇپمۇ دىنىي ئىلىمدە ئوقۇتۇش كېرەك. بۇ دىنىي ئىلىمنى ئوقۇتقان ۋاقىت ئۆزىدە ما ھالال، ما ھارام، ما دۇرۇس، دۇرۇس ئەمەس دېگەنلىكىنى بۇ دىنىي ئىلىمدە نېمە قىلالايدۇ، ئۇنى بىلدۈرەلەيدۇ. بىلدۈرىدۇ، باسقىچە بىلدۈرمەيدۇ. مانا بۇ دىنىي مەلۇمات بولمىغانلىقى ئۈچۈن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كەم بولغانلىقى ئۈچۈن قانداق بولىدۇ؟ مۇشۇنداق خاپىلىق، ئاجرىشىش، ۋەيران، ئۇرۇش، تالاش مۇشۇنداق بولۇۋاتىدۇ ئەمدى. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى بۇ ئەبى ئۇمامە. ئەبۇ ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ ئەبۇ ئۇمامە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. ما استفاد المؤمن بعد تقوى الله خيرا له من زوجة صالحة. دەيدۇ. مۇئمىن ئاللاغا تەقۋا بولغاندىن كېيىن، يەنى پايدا ئالمىدى، ياخشىراق شۇ مۇئمىن ئۈچۈن سالىھ ئايالدىن. مانا ئاللاغا تەقۋا بولغاندىن كېيىن شۇ مۇئمىنغا نىسبەتەن ئەڭ پايدا ئالغان، ئەڭ پايدىلىق نەرسە نېمە؟ ياخشى ئايال ئېلىش. ئوبدان، سالىھە، مانا ھالال ھارامنى بىلىدىغان، دۇرۇس دۇرۇس ئەمەس ئىكەننى بىلىدىغان، مانا بۇ خاتا خاتا ئەمەس ئىكەننى بىلىدىغان، مانا بۇ ئۆلگەندىن كېيىن تىرىلىپ ھەر بىر ئىشتىن ھېساب بېرىمەن دەيدىغان تەقۋا، مۇتتەقى، سالىھ ئاياللار مانا ئۇ ئادەمگە نىسبەتەن ئەڭ ياخشى پايدا ئالغان دۇنيادىكى مەنپەئەتنىڭ بىرسى مۇشۇ دەيدۇ. تەقۋا بولغاندىن كېيىن ئەڭ ياخشى ئىش مۇشۇ. چۈنكى شۇنداق ئايال بولغان ۋاقتىمىزدا ھەممە نەرسە بولىدۇ. پۇلمۇ بولىدۇ، گۈزەللىكمۇ بولىدۇ، ياخشىلىق بولىدۇ. مۇشۇ ئۇنس-ئۈلپەت، راھەت، پاراغەت، ھەممە نەرسە ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەن ھۇزۇر ئالىمەن، راھەت ئالىمەن دېگەن بولغاندىن كېيىن بۇ ئاياللاردىن چىقىدىغان گەپ. بولمىسا ياخشى ئايال بولمىسىچۇ؟ مەن بولسام بولدى دەپ، مەننى قىلسا خاپا قىلىدۇ، ئانى قىلىپ بەر، مانى قىلىپ بەر دەپ ئىككى گەپنىڭ بىرسى بولدى، ۋارقىراپ، جارقىراپ، مانا گەپنى جىق قىلىپ، شۇنىڭ بىلەن خاپا قىلىدىغان گەپ. ئەگەر ياخشى ئايال نېمە ئۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، ياخشى ئايال مۇنداق بولىدۇ. ئەگەر ئۇ ئەر كىشى شۇ ئايالنى نېمە قىلسا، بىر ئىشقا بۇيرۇسا، ئەتائەتھۇ. ئۇ ئايال ئۇ ئېرىگە نېمە قىلىدۇ؟ بويسۇنىدۇ. ھازىرقى دەۋردىكىدەك، مانا غەرب، مانا دىن دۈشمەنلىرىنىڭكى، ئىسلام دىنى دۈشمەنلىرىنىڭكى دېگەن گېپىگە ئاساسەن، ئەر ئايال ھوقۇقتا باراۋەر دەپ قويۇپ، مانا ئۇ مەنمۇ ھوقۇق باراۋەر دەپ، ئېرى بىلەن بەسلىشىپ، سەن ئانى قىلساڭ، مانى قىلىمەن دەيدىغان ئۇنداق ئەمەس، گەپ ياندۇرىدىغان. ئەگەر ئۇ ئايالنى ئەر كىشى، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا مانا بۇيرۇسا، ھارام بولمىغان بىر ئىشقا بۇيرۇسا، ئۇ ئايال نېمە قىلىدۇ؟ ماقۇل دەپ بويسۇنىدۇ. بۇ ياخشى ئايالنىڭ بىر ئىپادىسى مۇشۇ. ياق دېمەيدۇ. ئەگەر ئۇ ئەر ئۇ ئايالغا قارىسا، خوش قىلىدۇ، ئۇ ئايال شۇ ئەرنى نېمە قىلىدۇ؟ خوش قىلىدۇ. خوش قىلىپ، ئەر شۇ ئايال شۇنداقلا قارىسا، قاراپ باقسا، كىيىمى شۇنداق چىستا كىيگەن، ئۆزىنىڭكى ئۆيىنىڭ ئىچىدە. شۇنداق رەتلىك، گېپى سۆزى جايىدا، مانا تازىلىقى ئوبدان، ئىچكى ۋە تاشقى تازىلىقى ناھايىتى ئوبدان، ئۆينىڭكى تۇتۇشى ئوبدان. مانا مۇشۇنىڭغا ئەر شۇنداقلا قاراپ، كۆڭلى ۋىللىدە خوش بولۇپ قالىدۇ. مانا بۇ ياخشى ئايال. مەن تەقۋا ياخشى ئايال دەپ، ئۇ بىر تەرەپتە بولغان نامازنى ئوقۇدۇم دەپ نامازنى ئوقۇۋېلىپ، قۇرئان ئوقۇدۇم، قۇرئان ئوقۇپ، ئەمما ئۆينىڭ ئىشى بىلەن كارى يوق. تازىلىق بىلەن كارى يوق. بالا-ۋاقىلىرىنى تاشلىۋاتقان. ئۇنداق بولسا ياخشى ئايال بولامدا؟ ياخشى ئايال ئەمەس. مانا بۇ. خوش قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەگەر قەسەم قىلسا، مانا شۇ ئەر شۇ ئايالغا قانداق قىلىدۇ؟ قەسەم قىلسا، مانا ۋاپا قىلىپ بېرىدۇ. شۇ ئايال شۇ ئەرگىچۇ ۋاپا قىلىپ بېرىدۇ. يۈرگۈزىدۇ قەسىمىنى دەيدۇ. يەنى ئۇ ئەر ئۇ ئايالغا نېمە قىپتۇ؟ ۋاللاھى بىللاھى سەن ما ئىشنى قىلىسەن دەپتۇ، مەسىلەن. دېگەندىن كېيىن ئۇ ئايال نېمە قىلىدۇ؟ دېسىمۇ ياق، مەن قىلمايمەن دېمەستىن، ما ئېرىم مېنى نېمە قىپتۇ، ما يەردە ما ئىشقىچۇ بۇ قىل دەپ بۇيرۇپتۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن بۇنىچۇ قىلمىسام بولمايدۇ. ھا ئېرىمنىڭ گېپىنى، مانا بۇيرۇقىنى ئەمەلگىچۇ ئاشۇرۇشۇم كېرەك. دەپچۇ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. مانا بۇ ياخشى ئايال بۇ. مانا بىزگە مانا مۇشۇنداق ياخشى ئايال بولسا قىلچۇ بولىدىغان گەپ ئەمدى. مانا، قەسەم قىپتۇ. مەيلى ئۇ ئايالنىڭكى ئۆزى ياخشى كۆرسۇن، كۆرمىسۇن. ئەمما ئاللا، ئاللانىڭكى رەسۇلى مانا ھارام، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا مانا قارشى بولىدىغان ئىشلار بولمىسا، ئۇ ئادەم ما ئىشنى قىل دەپتۇ ئۇ ئايالىغا. مەيلى ئۇ ئايال ئۆزى ياخشى يا كۆرسە كۆرمىسۇن. ئۇ چاغنىڭ ئۆزى ئۇ ئايال، ما ئېرىمچۇ مانا بۇيرۇپتۇ، مەن قىلىمەن. ما ئىش بويىچە قىلسامچۇ قىلىشىم كېرەك دەپ ئاشتاقچۇ دەپتۇ. مانا دېگەن بولسا، بۇ ياخشى ئايالنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ مانا بىر ئىپادىسىچۇ بولغان بولىدۇ. مەيلى زاھىر تەرەپتە بولسۇن، مەيلى مەنىۋى تەرەپتە بولسۇن. يەنى زاھىر تەرەپتە ئەر كىشى نېمىسى ماقۇل دېگەن بىلەن، مەنىۋى تەرەپتە، پىكرى تەرەپتە باشقا بولۇپ قالسىچۇ بولمايدۇ. مانا پىكرى تەرەپتىمۇ ئامال بار، ئېرىنىڭكى پىكرى بىلەن، چۈشەنچىسى بىلەن ئوخشاشچۇ بولۇش كېرەك. بۇ چاغدا رەسمىي مۇۋەپپەقىيەت بولىدۇ. ئاندىن كېيىن بۇ ياخشى ئايال بولىدۇ. ئەگەر ئۇ ئايال، وإن غاب عنها. ۋە ئەگەر بۇ ئەر بۇ ئايالدىن غايىب بولسا، يەنى قانداق قىپتۇ؟ ئەر دېگەن، سىرتنىڭكى ئادىمى. سىرتنىڭ ئادىمى بولغاندىن كېيىن پۇل تاپىمەن، ئۆيۈمنى باقىمەن دەپ سىرتقا چىقىپ كېتىپتۇ، تىجارەت قىپتۇ يا بىر شەھەرگە كېتىپ، ئۇ يا بۇ يەرگە كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال شۇ ئەرگە ئۆزىنىڭكى نەپسىدە ۋە ئېرىنىڭكى مېلىدا نېمە قىلىدۇ؟ نەسىھەت قىلىدۇ. يەنى ياخشىلىق قىلىدۇ. ئۆزىنىڭكى، ئۆزى نەسىھەت، يەنى ئۆزىنىڭكى ئۆزىدە، يەنى ئۆز نەپسىدە نەسىھەت قىلدىكى، يەنى ئېرىم يوقتى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېرىگە خىيانەت قىلىپ، بار چاغدا بىر خىل، يوق چاغدا يەنە بىر خىل بولىدۇ، ئۇنداقچۇ ئەمەس. بۇنداق بىر ئالدامچى، قىزىقلىقچۇ ئەمەس. يەنە ئېرىنىڭكى مالىدا ئۇ ئايالنىڭ ئۆزى نەسىھەت قىلىپ، يەنى شۇ مېنىڭ ئېرىم، مالنى ماڭا تاشلاپ قويۇپ، ئۆينى تاشلاپ قويۇپ كەتتى. ئانداق بولغاندىن كېيىن ئېرىمنىڭكى بار ۋاقىتتىكىدەك، مېنىڭ كۆزدىكى ئالدىدىكىدەك مۇشۇنداق مۇئامىلە قىلىشىم كېرەك. ما ئېرىم كۆرمىدى دەپ ئۇ چاغ بۇزىدىغان يا ئېلىپ قاچىدىغان يا تىقىۋالىدىغان، ئۇ يەر بۇ يەرگە ئېلىپ كېتىدىغان ئۇشنىچۇ قىلمايدۇ. مانا ياخشى ئايال دېگەن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا مۇشۇنداق بولىدۇ. مانا مۇشۇنداق بىر ئايال بىر ئادەمگە تەقۋا بولغاندىن كېيىن مۇشۇنداق بىر ئايالغا ئېرىشسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىشىگە ئەڭ چوڭ مانا مەنپەئەتلىك پايدىچۇ ئېرىشكەن بولىدۇ بۇ ئادەمگە دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر قانداق قىلىڭلار؟ سىلەر ياخشى ئاياللارنىچۇ توي قىلىڭلار. ياخشى ئايال دېگەن مۇشۇنداق بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا دۇنيا ۋە ئاخىرەت بەخت-سائادەت تۇرمۇش مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى مانا توي قىلسا بىر بەندە، پەس جەزمەن كامىل، مۇكەممەل قىلغان بولىدۇ ئۇ ئادەم دىننىڭ يېرىمىنى. پەس ئانداق بولغاندىكىن قورقسۇن ئۇ كىشى ئاللادىن، قالغان يېرىمىدا ئاللادىن نېمە قىلسۇن؟ قورقسۇن دەيدۇ. يەنى دېمەك، مانا توي قىلىش بىر ئادەمنىڭكى دىنىنىڭكى يېرىمى. دىنىنىڭكى يېرىمىنى پۈتۈنلىگەن بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەم توي قىلغاندىن كېيىن قانداق بولىدۇ؟ توي قىلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ھارامدىن ساقلىنىپ قالىدۇ، زىنا، ئۇ يەر بۇ يەر مېڭىش، ئۇ يەرگە چىقىش، بۇ ئىشلاردىن مانا ساقلىنىپ قالىدىغان گەپ. بۇ ھارام بولغان نەرسىدىن نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلىنىپ قېلىپ، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس ئىككى تەرىپى بار. بىرسى ئاللا تائالا، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغان نەرسە. يەنە بىرسى نېمە؟ توسقان نەرسە. ئانداق بولغاندىن كېيىن، مانا توي قىلغان ۋاقتىمىزدا ئاللانىڭكى مەنھىيات، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توسقان شۇ مەنھىياتنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قىلغان بولىدۇ. مانا ھارام نەرسىنى ئۇ ئادەمچۇ قىلمايدۇ. يەنە بىر يېرىم بار، نېمە ئۇ؟ مەمۇرات. مەمۇراتنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم قىلىدۇ. بۇنىڭ كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم مانا ئۇ ئىشنى قىلماي، بۇ ئاللانىڭ غەزىپى كېلىدىغان ئىشتىنچۇ نېمە قىلسۇن، بۇ ئادەم ساقلىنىپچۇ قالسۇن دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن قانداق قىلىڭلار؟ توي قىلىڭلار. مەيلى قىز بولسۇن، مەيلى ئوغۇلچۇ بولسۇن. مانا قىز بالىمۇ شۇ. ئەگەر توي قىلمىسا قانداق بولىدىغان گەپ؟ قىز بالىمۇ مەلۇم ياشقا يەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئەر كىشىگە ئوخشاش كۆڭلى بار. ئۇ ئۇ يەرگە قارايدۇ، بۇ يەرگە قارايدۇ، ئۇنىڭ يۈگۈشى كېلىپ قالىدۇ، بۇنىڭ بىلەن تۇتقۇسى كېلىپ قالىدۇ، شۇنىڭ بىلەن ھارام ئىشچۇ كېلىپ قالىدۇ. مەنھىي ئىشنى قىلىپ قالىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئۇ توغرىچۇ بولمايدۇ ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن نىكاھنىڭكى ئەڭ كاتتىسى بەرىكەت جەھەتتە، شۇ نىكاھنىڭكى ئەڭ ئاز بولغىنىدۇر چىقىم جەھەتتە. مانا نىكاھنىڭكى چىقىمى قانچىكىن ئاز بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھنىڭكى بەرىكىتى ئۇ ئەر كىشىگە نىسبەتەن شۇنداق جىقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى نىكاھنىڭكى بەرىكىتىنىڭكى نېمە بولۇشى، كاتتا بولۇشى، چىقىمىنىڭ ئاز بولۇشى. ھازىرقى دەۋردەك ئەمەس. مانا بۇ ھازىرقى دەۋردىكى نىكاھنىڭكى، نىكاھ سورۇن زىياپەتنىڭكى ئۆزىنىڭكى شۇنداق جىق بولۇشىغا قاراپ باقساق، مانا شۇنداق ھەر يەرنى تۇتۇپ ئاشتاق قىلىۋاتىدۇ. مانا بۇنىڭ قارىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم توي قىلىپ بولغاندىن كېيىن تۇرمۇش ناھايىتى ئوخشاش ياخشى بولۇپ كەتسە بولاتتى. پۈتۈن ئاش ئىشنى قىلىمەن دەپ بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئۆزىنىڭ يېنىدىكى نەرسىنىڭ ھەممىنى خەجلەپ، ئۇنىڭدىن كېيىن قەرز ئېلىپ، قەرزدىن قەرز ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئۆسۈم ئېلىپ، ئۆسۈم مۇشۇنداق بولۇپ، بىچارە توي قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن نېمە بولغان گەپ؟ شۇ قەرزىمنى تۈگىتىمەن دەپ، شۇ قەرزنى بېرىمەن دەپ بىچارە ئاندىن كېيىن بۇنىڭغىچۇ سەۋەب بولۇپ قالغان گەپ. بۇنىڭ خاپىلىق بولىدۇ ئاندىن كېيىن. بۇ بەرىكەتچۇ ئەمەس. ئۇ ئادەم مەن نىكاھنى، توينىڭكى ئۆزىنى، تويلۇقنىڭكى ئۆزىنى ناھايىتى ئاددىي ساددىي قىلسا، قولىدا بار، ئىلكىدە بار، كۈچى يېتىدىغان نەرسىنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ توي قىلىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ قەرزىم بار، يا ئۇ بار، بۇ بار دېمەيدۇ. دېمەيدىكىن ئۆزىنىڭكى مانا تۇرمۇشتا خاتىرجەم ئېلىپچۇ ماڭىدىغان گەپ. شۇڭا مۇشۇنداق ئىش بولغانلىقى ئۈچۈن بىزنىڭكى رايونىمىزدا بولغان مۇشۇنداق توينىڭكى زىياپەتنىڭكى ھەددىدىن زىيادە ئەۋج ئېلىپ، شۇنداق ئىسراپ بولۇپ كېتىشىدىكى سەۋەبىچۇ مانا مۇشۇ. بۇ تۈپتىن نېمە ئۇ ئىسلام دىنىمىزدا خاتا. بۇنىڭ بىلەن بەسلىشىپ، مەن ئۇنىڭ تويىدا مەن قىلىپ قالىمەن، مەن ئاشۇ سالوندا قىلىمەن، مەن مانىدا قىلىمەن، مەن مانداق قىلىمەن، ئانداق قىلىمەن دەپ. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا، بۇ بەرىكەت ئېلىپ كەلمەيدۇ. خاپىلىق ئېلىپ كەلىدۇ، بىز ئۇنىڭ ئۈچۈن كۆرۈۋاتىمىز. توي قىلىپ بولغاندىن كېيىن، توي قىلىش جەريانىدا توي قىلىش ئوشۇقى ناھايىتى ئوبدان قىلىۋالدىم دەپ قىلىدۇ، توي قىلىپ بولغاندىن كېيىن بىچارە ئەر، ئاندىن كېيىن قانداق بولىدىغان گەپ؟ ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن خاپىلىق بولغان گەپ. قەرزىمنى تۈگىتىمەن. ئانىڭدا ئانداق بارتى، مانا مانداق بارتى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئالغان قىزنىڭكى ئۆزۈم ئاندىن كېيىن بۇ شۇڭا ئۆگىنىپ قېلىپ، ئاندىن كېيىن تۇرمۇشنى ماڭا ئوبدان قىلىپ بەر، ئانى ئېلىپ بەر، مانى ئېلىپ بەر، مەن ئايا زىياپەت بېرىمەن، مايا ئارىلىشىمەن دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئەرنىڭكى ئۆزىگە خاپىلىق بولىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن توينىڭكى ئۆزىنى، مانا ئامال بار، ناھايىتى ئۆزىنىڭكى ئاشۇ ئىقتىدارى قانچىلىك يېتىدۇ، شۇنىڭغا لايىق، ئاشۇنداقچۇ تۆۋەن، ئاشۇ دەرىجىدە قىلغىنىمىز ناھايىتى نېمە ئۇ ياخشى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىن كېيىن توينى ئۇنداق ئىسراپ قىل، ھەددىدىن زىيادە ئۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. وآخر دعوانا أن الحمد.